Zargarras Abdelkader, conseiller au ministère de l'Intérieur et chargé d'études et de synthèse. Et comme le ministère de l'Intérieur a adopté une nouvelle approche de communication qui consiste à impliquer la société civile, nous recevons aussi M. Ben Brahim, représentant de la société civile. Messieurs, merci d'avoir accepté notre invitation. Monsieur Zargarras, il y a eu 2 jours de débat autour du phénomène de l'immigration clandestine où les intervenants ont exposé des données, des statistiques. On a écouté des experts et des spécialistes, des recommandations ont été formulées et qui vont sûrement faire l'objet d'un travail plus approfondi. Merci, s'il vous plaît, qu'on puisse s'écouter. Donc des recommandations ont été formulées qui vont sûrement faire l'objet d'un travail plus approfondi. Mais peut-on déjà, Monsieur Zargarras, peut-on déjà définir les priorités? Par où on va commencer et par quoi on va commencer? Merci. Bonjour tout le monde. Permettez-moi tout d'abord de vous remercier d'avoir adressé cette invitation au ministère de l'Intérieur pour s'exprimer sur cette question importante qui concerne toute la société. Et permettez-moi aussi de vous remercier d'avoir accepté notre sollicitation d'impliquer avec nous aujourd'hui un représentant de la société civile avec cette nouvelle démarche, cette démarche de partenariat qu'on adopte au ministère de l'Intérieur. On estime qu'une telle question sociétale ne peut être traitée, réglée, prise en charge et convenablement qu'à travers un travail commun, qu'à travers une action commune, concertée de tout le monde, et notamment avec nos partenaires de la société civile. Absolument. Par rapport à votre question, malheureusement, j'ai ramené tous les documents de notre rencontre rédigés en langue nationale, et permettez-moi de s'exprimer en langue nationale. Il n'y a pas de problème, تفضل. Alors, بداية نتكلم على هذه الفكرة، فكرة برمجة هذا المنتدى الوطني حول الحرقة اللي كان شعار تاعو شعار مستقبل شبابنا، مسؤولية مشتركة، l'avenir de nos jeunes, une responsabilité partagée. نقول أولا أنه dès l'apparition du phénomène durant les années 2000, les autorités publiques ont mis en place un dispositif, une série de mesures pour remédier à cette situation et régler ce problème. Durant les 2 années 2017-2018, on a constaté une prolifération inquiétante des cas de harga, ce qui a nécessité un travail plus approfondi et qui nous a donné un constat entre guillemets inquiétant, qui a nécessité cette action de travail commun. اليوم من خلال اللقاء تاعنا في الندوة هذه حبينا نوجهوا رسائل، حبينا نوجهوا فكرة للمجتمع ككل، أنه ظاهرة الحرقة هي ظاهرة اجتماعية، هي مسألة مجتمعاتية تهم كل المجتمع. أكيد أن المصالح العمومية من خلال المصالح الأمنية، من خلال خفر السواحل، من خلال كل المتدخلين تقوم بعمل جبار لإنقاذ وحماية هؤلاء الشباب. ولكن المسألة لا يمكن أن تتوقف عند هذا الحد، المسألة تعني كل المجتمع، لابد أن كل فرد من أفراد المجتمع يحس أنه له دور أمام هؤلاء الشباب. اليوم لما نفقد شاب واحد فقط في البحر فهي مسؤولية، هي أزمة، هي إشكالية تتطلب منا كلنا أن نستنهض ونفكر مع بعض كيف نحمي هؤلاء الشباب. هذا كمقاربة عامة. على مستوى المنتدى لو لاحظنا في durant la plénière خصصناها aux interventions des experts. لماذا تدخل الخبراء؟ اولا حتى احنا كوزاره الداخليه وسلطات عموميه وكذلك المجتمع المدني تكون عندنا قراءه موضوعيه، قراءه علميه للظاهره، وليست قراءه اداريه او قراءه امنيه، لانه العمل الاداري والعمل الامني وحده ما يكفيش لمعالجه ظاهرة متشعبة معقدة مثل هذه الظاهرة. وبالتالي مهم جدا أنه يكون عندنا معطيات، عندنا تحليلات علمية لهذه الظاهرة المجتمعاتية اللي هي الحرقة، واستمعنا بكل شفافية وبكل صراحة وبقلوب مفتوحة لتدخلات الخبراء، سواء دي سوسيولوج اللي قدموا لنا قراءة اجتماعية لنتائج أبحاثهم، اللي أعطت تفسيرات لماذا اليوم في بعض الشباب يروح لهذه المغامرة، وقدموا تحليلاتهم ربما نرجعوا لها من بعد. كذلك
شاركنا خبراء اقتصاديين ديزيكونوميست اللي كذلك قدموا قراءات للمسألة من جانبها الاقتصادي وقدموا اقتراحات مهمة اللي تم اعتمادها في الورشات وسوف تعرض على الحكومة للمصادقة عليها، وهي اقتراحات مهمة جدا في الجانب الاقتصادي. كذلك خلال الفترة الصباحية أعطينا كذلك المجال للمجتمع المدني، المجتمع المدني اللي هو فاعل أساسي في كل الأعمال الحكومية والسلطات العمومية. المجتمع المدني عبر عن نظرته في مسألة الحرقة، عبر كذلك عن ما يمكن أن يقدمه من خلال هذه الأعمال اللي نقوم بها على مستوى السلطات العمومية. لي زاتولي الورشات حاولنا أن نختار بعض المواضيع الهامة اللي عندها ارتباط بالظاهرة، نلخصها في كلمتين فقط لأنه ربما حتى نترك المجال للنقاش. حنا اخترنا 4 تيماتيك pour les ateliers. La première thématique concernait le travail de sensibilisation, de communication et du cyberespace، على أساس أنه مسألة الحرقة مرتبطة أساسا كذلك بهذا الجانب الاتصالي. كيف تعمل الفواعل الاتصالية في مسألة الحرقة، كيف يمكن أن نعمل معا في الجانب الاتصالي والإعلامي في شبكات التواصل من أجل معالجة هذه الظاهرة. الورشة الثانية كانت ورشة يطبعها طابع الاقتصادي، وكانت تحت عنوان الإدماج الاقتصادي للشباب. هذه الورشة حاولت تحلل كل البرامج وكل الإمكانيات وكل الامتيازات المقدمة للشباب في مجال الإدماج الاقتصادي والاجتماعي، تحليلها، استنتاج ما هو إيجابي، وكذلك استنتاج ربما ما هي النقائص، ما هي ربما الأمور التي يجب استكمالها حتى نضمن أحسن مستوى اقتصادي. الورشة كذلك هذه خرجت بمقترحات مهمة نتطرق إليها لاحقا. هناك ورشة أخرى، ورشة ثالثة مهمة جدا في تحليل ظاهرة الحرقة أو ظاهرة وضعية الشباب. الحرقة كظاهرة اجتماعية، ولكن هناك ظواهر أخرى كذلك، كاين المخدرات، كاين استهلاك هذه المهلوسات، كاين مشاكل أخرى يعاني منها الشاب الجزائري. حاولنا نفتح ورشة حتى نشوف كل هذه الهياكل الشبانية، هذه الهياكل الرياضية، هذه الهياكل الثقافية، أين مكانها من الشباب؟ بكل صراحة بكل موضوعية، أين مكان الشباب اليوم؟ هل يقبل على هذه الهياكل؟ إذا كان هناك عدم إقبال، لماذا ما كانش عدم إقبال؟ وكذلك المهم والأهم هو الخروج بتوصيات، اقتراحات، كيف يمكن لنا أن نجعل من هذه الهياكل تعمل بشكل إيجابي وأحسن لاستقطاب أكبر للشباب حتى يكون تعامل أحسن مع الشباب. الورشة الثالثة وهي ورشة جد هامة مخصصة للمجتمع المدني. خلال هذه الورشة تكلمنا على دور المجتمع المدني في معالجة أو في التكفل بالفئة الشبانية. أولا نقيم دور الحالي للمجتمع المدني، كيف يتعامل مع هذه المسألة الحرقة، كيف يتعامل مع الشباب، وكيف والأهم من كل هذا كيف نعمل كسلطات عمومية على إعطاء ديناميكية أكبر للعمل الجماعي وعمل المجتمع المدني حتى يكون تكفل أحسن بهذه الفئة الهامة في المجتمع. الآن السؤال الذي دائما يطرح اليوم، استمعنا في نهاية الندوة إلى التوصيات، استمعنا إلى الاقتراحات. عجبني تعليق بعض الزملاء لما استمعوا إلى التوصيات، قالوا c'est un programme de gouvernement, c'est un programme, c'est pas des recommandations ça, mais c'est un programme qui nécessite des années, peut-être 5 ans pour le mettre en œuvre. ولكن هي اقتراحات مهمة جدا وأحيانا نقول أنها اقتراحات جريئة. الآن كيف نتصور وضع حيز تنفيذ هذه الاقتراحات؟ ربما استمعتم إلى خطاب معالي السيد وزير الداخلية والجماعات المحلية في اختتام الأشغال، وأعطى التعليمات مباشرة أثناء الجلسة وباشرنا العمل على مستوى الوزارة لتجسيد هذه التوصيات من خلال أولا وضع آلية قطاعية مشتركة مركزية تشمل كل القطاعات المعنية، وبالأخص تشمل المجتمع المدني كعامل أساسي في هذه الآلية المركزية. كذلك الجمعيات والخبراء والإعلاميين الذين شاركوا في الندوة، هذو جميعهم هم اللي راح يشرفوا على أولا إعادة تنظيم هذه التوصيات وتحديد الأولويات منها. كاين دي زاكسيون بريوريتير، كاين اجراءات ما تحتاج وقت كبير لما نتكلم على العمل التحسيسي، لما نتكلم على معالجه اشكاليه مثلا
تسيير المنشآت الشبابية والرياضية اللي تغلق مثلا كما قالت الورشة أنها الشاب اليوم يروح لمنشأة رياضية يلقاها تغلق على الساعة 4 أو 5 وين يروح الشاب هذا. هذه إجراءات ربما هي إجراءات استعجالية لابد أن يتم معالجتها حالا. كاين إجراءات كذلك أخرى اللي تطلب مصادقة حكومية ثم وضعها حيز التنفيذ خاصة في الجانب الاقتصادي من خلال المقترحات اللي تكلمت على لا ميزون بلاس دان اورغان ناسيونال سنترال كي انتيغر لونسومبل دي ديسبوزيتيف de prise en charge économique des jeunes pour une meilleure visibilité des offres. لأنه اليوم أحيانا وهذه le constat qui a été fait au niveau des ateliers أحيانا الشاب il n'a pas de visibilité par rapport les offres par rapport les dispositifs qu'offre le gouvernement l'ONSEJ l'ONGEM الكناك إلى ما نجح في هذا الديسبوزيتيف وين يروح ما لازمش يخرج من السيركوي لازم يتوجه الى جهه اخرى. وتواجد هذا لي ديسبوزيتيف ربما في قطاعات مختلفه يخلي نوعا ما ربما الشاب تكون عنده بعض الصعوبات. لهذا المقترح كان انه تكون هيئه تنسق العمل تاع كل هذه الامكانيات حتى الشاب لما يدخل مباشره انه يتقدم الى ما نجحش ما لقاش مكان في ان ديسبوزيتيف يوجه لنوتر ديسبوزيتيف دون ان يخرج بدون ان يجد توجيه او جهه يكون فيها له فرصه في العمل. كذلك هناك عمل ميداني راح نقوم به من خلال هذا وضع حيز تنفيذ هذه التوصيات وهو عامل مهم هو سي لو ترافاي او نيفو لوكال. اليوم بدينا احنا باشرنا العمل مي لو ترافاي لو بلوز امبورطون سي لو ترافاي كي سفي او نيفو لوكال سي لو ترافاي دو بروكسيميتي او نيفو دي كوليكتيفيتي لوكال او نيفو دي ولايا او نيفو دي كومين ا ترافاي لي اسوسياسيون لوكال ا ترافاي دي كوميتي دو كارتي يا ترافاي يا دي ريكومونداسيون كي اون تيتي فورمولي في هذا المنتدى اللي راح يتم وضعهم حيز التنفيذ على المستوى المحلي ضمن مقاربه. احنا كما قلناها في البدايه انه تصورنا لظاهره الحرقه كباقي الظواهر الاجتماعيه لازم لها مقاربه شامله لازم لها نظره شامله ما راهيش النظره الامنيه امرها ولا تعالج وحدها المساله. النظره الاقتصاديه وحدها كذلك ما تعالجش المساله وحدها. لا هي نظره مجتمعيه هي نظرتنا كلنا انه الحركه اليوم تخصنا احنا كسلطات عموميه تخص المجتمع الاعلامي تخص الحركه الجمعويه تخص كل المواطنين لسبب بسيط وهو انه الشاب اللي اليوم اللي راهو يغامر في الحركه هو يهدد في حياته وإحنا كلنا ملزمين أننا نحميوه أنه ما يحركش ولكن كذلك نحميوه من خلال أنه نوفروا له الظروف المناسبة أنه يعيش بطريقة حسنة وما تكونش عنده يعني دوافع سواء خارجية أو داخلية تدفعه نحو هذه المغامرة المجهولة. هذا بصفة عامة كمقدمة حول المسألة وربما من خلال النقاش ربما نترك الى سمحتي سيدتي الكلمه. Oui, monsieur Ben Brahim, monsieur Nourdin Ben Brahim, président de l'association Adwa Right. Vous avez été modérateur lors de cette conférence, vous avez été modérateur de l'atelier sur la prise en charge de la jeunesse. Est-ce qu'on peut avoir une première appréciation de cette rencontre déjà en tant que société, représentant de la société civile? Quelle appréciation faites-vous de cette rencontre? D'abord, je tiens à remercier le ministère de l'Intérieur pour nous faciliter l'accès à cette conférence et cet espace de débat libre représentatif de la société civile. قبل ما نتكلم على l'appréciation, حبيت نقول بلي الفينومين هذا تاع الحرقه qui concerne tous les Algériens sans exception. Tous les statuts, que ce soit un cadre ou un chômeur, tout le monde est concerné parce que l'appréciation تاعنا c'est que tout d'abord le tabou تاع la thématique تنحى. Il y avait beaucoup de communication communautaire et sociétale, mais au niveau gouvernemental et institutionnel, je pense qu'il y a maintenant une connexion entre ce qui se passe dans la société et cette interactivité gouvernementale avec l'ouverture et le débat, en associant bien sûr les acteurs de la société civile, les experts, les imams, les services de sécurité, la police, la gendarmerie et d'autres acteurs. Ça c'est très important, d'enlever le tabou tout d'abord. La seconde des choses, il y avait une méthodologie, une bonne préparation méthodique, dans le sens où il y avait les gens qui travaillaient sur cette thématique, et y compris pour informer la presse, il y avait même les familles des victimes. Les Haraga également, qui sont venus pour donner des témoignages. Oui, ils étaient présents. Oui, on avait des débats. L'atelier que j'ai présidé, on a eu 50 intervenants, dont même les Haraga
de certaines wilayas qui sont venus, avec leurs parents également. Et on a travaillé pratiquement sur la thématique suivante. Avant d'entamer les recommandations qui sont riches dans ce document, je vais en parler sur une question très importante. Parce qu'on a نحكيو على المجتمع المدني. بزاف هنا باك تلقى عام الصحافة ولا من الملاحظين يقول لك المجتمع المدني يخدم بالمناسبات ضعيف. Le chiffre actuellement de la société civile, on a 14 000 associations nationales, 85 000 associations locales et wilayas, communales. Qui travaillent dans 18 domaines. Donc c'est énorme comme chiffre, mais réellement les gens disent mais on voit pas, il n'y a pas de visibilité, ils travaillent uniquement d'une manière conjoncturelle, le munasabat, beaucoup plus c'est de l'animation, et ça verse dans le social généralement à 90%. On a fait un diagnostic dans l'atelier numéro 4 chargé de la société civile. Cet atelier a focalisé sur le jahizia, le mujtama' al-madani, pour justement faire face à cette forte demande de la société, à ces défis de la société. Le jahizia, بديناها tout d'abord من الحالة تاع المجتمع المدني. On travaille toujours في le contexte actuel تاعنا avec des méthodes قدم. فاتهم الوقت. بدينا بالحاجة الأولى il faut qu'on revoie القانون تاع الجمعيات. pour promouvoir le rôle de la société civile. ترقية دور المجتمع المدني لابد علينا القانون اللي راح يسير الجمعيات واتفقنا في أحد التوصيات الأساسية إلى فوج عمل مشترك بين جمعيات المجتمع المدني ووزارة الداخلية باش يكون فيه واش هي لاتونت دو لا سوسيتي سيفيل او ماتيغ دو لوا باسكو هذا الموضوع راه يوميا يطرح في الصحافة من طرف الجمعيات ودائما كاين تساؤلات واش هي الأولويات دونك لازم نعاودوا نرجعوا نشوفوا القانون هذا باه نرقيو دور المجتمع المدني ونخلقوا دي ديناميك جدد. هذه رقم واحد لا سوسيتي سيفيل باش ما تبقاش بالنمط الكلاسيكي تاعها اللي كنت نحكي عليه في مع استثناءات انه هناك جمعيات عندها دي بلان استراتيجيك عندها دي ديناميك لوكالي ناسيونال انترناسيونال باش ما نعموش لكن على العموم في 48 ولايه فيه هذا الطوبو اللي تكلمت عليه وهذا مهم جدا نقلعنا به وتكلمنا عليه. نيميرو 2 حل الوقت باش الديناميزم هذا نخرجوا من النمطيه تاع لو كونترا بروغرام. Il est beaucoup plus sélectif. يعرف فلان يعطي له ما يعرفوش ما يعطيلوش. On va y aller vers une autre dynamique. Il y a l'appel à projet et ça a été refait dans le document. L'appel à projet هو من العناصر اللي العالم كله يخدم بها، الاتحاد الاوروبي، الولايات المتحده الامريكيه، العالم كله يشتغل عليها. Et ça donne des résultats. الجمعيات اللي redevable un cahier de charge il y a des résultats, il y a des objectifs à réaliser. Et je vais revenir un peu le dossier تاعنا تاع la thématique تاع الحركه. J'en parle sur le diagnostic société civile. Parce que c'est important, parce qu'on parle d'un corps, جسم. هذا الجسم تاع المجتمع المدني قلت فيه 14,000 وطنيه و85,000 محليه وبلديه وولائيه. كيف يتحرك؟ بناء القدرات تاعهم. رفع الجاهزيه هذه باش تولي فيها حاجه واحده اخرى اقترحنا لا فونداسيون دالجيري مؤسسه الجزائر اللي تتكون من المانحين نتاع القطاع الخاص القطاع العمومي القطاع الاقتصادي فيها خبراء تكون مشتركه بين القطاع الحكومي والقطاع تاع المجتمع المدني. هذا كله كان من العناصر اللي ركزنا عليها وكنا كلنا نبحثوا على ترقيه العلاقه والشراكه مع وزاره الداخليه ومع الجامعات المحليه عن طريق انشاء مجالس محليه للشباب مجالس محليه للمجتمع المدني اللي يكون فيها نقطه الالتقاء وعبرت عليها مع سي عبد القادر قبيل الحوار لو ديالوج ماشي تاخذ قرار من بعد تقول لي روح نخبرك بواش درت يفو كون بارتيسيب دون لا بريز دو ديسيزيون وهذه ايضا زدنا خرجناها في لا ديموكراسي بارتيسيباتيف et عبد القادر يطري consacré par la constitution. دونك درنا دياغنوستيك على المجتمع المدني باش يتحضر للمرحله القادمه بصح ماشي نستناو حتى يتحضر باش نعطيو لا تيماتيك اللي تلاقينا عليها سي اون باراليل سا مارش اون باراليل بالموازاه. ركزنا في الورشه تاعنا على 4 محاور 4 اكس. العمل الجواري التحسيس والاتصال travail de proximité la sensibilisation et la communication. ركزنا ايضا على الوساطه والمرافقه la médiation et l'accompagnement des jeunes. ركزنا على التشبيك والشراكه le réseautage. Le réseautage c'est un élément très important aujourd'hui pour le partage d'expérience, le renforcement des compétences, etc. وركزنا في نقطة أخيرة على la participation. Et puis on a fait un volet وحده de plaidoyer تاع المرافعة وهذا اللي جاي له على القانون تاع التجريم تاع الحراقة على pas mal de choses je vais en parler. C'est très important, c'est un plaidoyer de la société civile. باش نرجعوا للحراقة. لابروش اللي انطلقنا نخدموا بها
c'est l'approche de la ressource humaine algérienne. ما نطلقناش بالابروش جوست على التيماتيك دو لا بروبليماتيك دو الحراقه باسكو الحراقه ني كان élément dans cette hémorragie de la ressource humaine algérienne. La ressource humaine algérienne اليوم عندنا كنت نحكي مع الاخوان قبل 11 مليون ونص في منظومه التكوين من الابتدائي حتى الجامعي 9 ملايين في التعليم الثانوي والابتدائي والمتوسط 1,700,000 في الجامعه و700,000 في التكوين المهني. الله يبارك سي اون ريسورس امبورطونت كلهم شباب. في الورشه الاولى باش ندير دي كونيكسيون باسكو مانيش حاب نقرا لكم بطريقه ندير لكم سانتيز هذو كلهم اي سون دي جون متعلمين قاريين يفقهوا اللغات l'anglais, le français, l'arabe. Ils sont en connexion avec des millions de personnes à travers le monde. 21 millions d'Algériens, ils ont des comptes Facebook. 33 millions d'Algériens sont branchés sur le net, Twitter, etc. Donc vous voyez un peu le degré de la communication qui existe. Est-ce que quelque part l'axe important est exploité d'une manière pédagogique par les aînés, par la classe intellectuelle, par les gens qui خايفين على أولادهم, les parents, etc. Ben je dirais non. Donc خممنا في l'axe الأول في تعميم استعمال التكنولوجيات باش نديروا منصات خاصة بهذا الموضوع. علاش تكلمنا على هذه وعطيناها أهمية؟ Il y a ce qu'on appelle la narrative de la réussite. سردية النجاح. ساعات تشوف دي جون في فلوكا ويدير ديديكاس. أنا لحقنا البلاصة الفلانية الشط الفلاني وهذه في خاطر فلان وفلان فلان والحومة الفلانية وما تقلقوش راكم جايين. دونك هذه ça mobilise les ados qui ont l'âge de 18 ans, de 17 ans. Donc الحق السيد وصل. Et quelque part qu'est-ce qu'on a préparé في هذا l'espace اللي راه وحده لو جون قاعد فيه. عنده في الحومه بالك كما كان يهضر السي عبد القادر قبيل لي ستركتور دو سبور اي دو لوازير ما كان عندوش لاكسيسيبيليتي فيهم بالك ما عندوش لا كومونيكاسيون اي لاكومبانيومون نيسيسير بالك ما عندوش ميم ان موديل دو في اللي يشوف فيه من بعد قال لي قريت تحصلت على الشهاده هضرت لكم قبيله على 11 مليون فاصل 5 اللي عندهم راهم مسجلين في المنظومه تاع التكوين et le marché est-ce qu'il est encore prêt pour donner des réponses هل السوق جاهزه باش تقدم اجوبه لخريجين كل سنه بالشهادات باسكو سي سا ميتنون اللي يمد لا كونفيونس فو اتاكي لي الحراقه سي اون ايدي افون qu'elle se transforme aujourd'hui en projet. الحراقه هي فكره تطالي عن طريق هذه الثقه مش قضيه اليات. الاليات نقدروا نعملوا الاف. الشغل اللي عملناه مع وزاره الداخليه رائع جدا 9 سوايع تاع نقاش مع خبراء ائمه الدرك الوطني الشرطه خبراء في الامن ضباط في الجيش في البحريه ولات مجتمع مدني اطباء نفسانيين لكن خرجنا بوثيقه راح نعطيها لكم تقدروا تكتبوا منها ديروا منها دي كوبور دو بريس بصح البلوز امبورطون سي كومون نوصلوا لهذه الثقه تاع لو جون في عقله الداخل لان الفكره مصطليه داخل الراس داخل العقل وتتغذى عن طريق الاحلام. Les jeunes doivent avoir un rêve dans la vie. إلا ما عطيتيش البيئة اللي يعيش لو غاف تاعو فيها في بلاده يبحث عليها في جهة أخرى. زائد أن هناك تنافسية نرجع للمورد البشري. زائد أن هناك تنافسية الآن دولية تريد أن تمتص لك الموارد البشرية. يقولوا بلي في بلاد ما عندنا 70,000 طبيب. في كندا عندنا آلاف تاع الجزائريين اللي هما في الدومين تاع الانفورماتيك والإلكترونيك. وشفنا الموارد تاعنا اللي دايره لاشين في بعض المراكز الثقافيه في الجزائر. سي سا لا ريسورس هيومان اللي ولات ان اونجو كيما الانرجي كيما الطاقه كيما البترول اللي دخلوا به فلوس باش نعيشوا ولا ريسورس هيومان هي اللي تضمن لك هذاك البترول باش تعس عليه وتحميه وترجعوا استثمارات في البلاد. دونك عاودنا دائما نعاودوا نرجعوا لا ريسورس هيومان. كيفاش نحافظوا على الريسورس هيومان تاعنا في لو كونتكست اكطوال لوكال ناسيونال اي ريجيونال انترناسيونال. هذا مهم. دونك بدينا بلا سونسيبيليزاسيون. Il faut que la société civile se prépare pour un partenariat solide avec les autorités. Au niveau national, مع المينيستère de l'Intérieur, et c'est une porte qui a été ouverte d'une manière يعني أنا بالنسبة لي je crois à cette ouverture. Parce que c'est urgent maintenant. On est dans l'urgence. وكما يقولوا الحق الموصل الأعظم. مش نزيدوا فوق هذه. أنا نقول لكم بكل صراحة خواتاتي قاعدين هنا كون جي في لا سان تاع الجثث اللي شفناها فوق لا ميديتيراني اي سبيسيالمون لا في اللي شفناها في لي كوت تاع الوست تاعنا واحد البنت الفلوتي في الاخر واحد قال لي بالوقت وكذا قلت له اسمع نباتوا هنا يومين 3 ايام نخدموا وقليل دونك
ركزنا على في العمل الجواري والتحسيس على انه ما نديروش لابروش مع الحراقه شغل كل عندك ان سوجي راح تاتاكيه باش ما جوست يحرق. Faudra qu'on travaille avec une approche réaliste, avec des réponses qu'on donne aux jeunes. Il faut que la société civile doit être dotée de réponses à donner aux jeunes. أي تقول له ما تحرقش وجمعيات هي معاه وتسونسيبيليزي. يقول لك واش تعطيني البديل؟ يقول لك راه عندنا جماعه حرقوها مليك هم رجعوا. كان عندنا واحد حراق حضر معنا وماهوش خدام. كان معنا في لا كونفيرونس. حرق en 2007. عاود دخل الجزائر en 2010 وما راهش خدام وعنده 2 enfants. جا دار لو témoignage تاعو. دونك l'intégration économique لازمنا on doit être doté de réponses autant que société civile. منين نجيبوهم لي ريبونس؟ تكلمنا على دي ميكانيزم. هاد لا فونداسيون وهاد لي ميكانيزم تاع بلا بروجي il faut que la société civile تخرج ثاني من نعطيك التمويل باش دير لانيماسيون. نو احنا رانا بلاد تبحث على التنميه ورانا نقولوا عام 2014 في السداسي الثاني لما وقعت ازمه النفط هذه العالميه والماليه بدا الخطاب تاع القلق والتقشف اكسترا ومازال اليوم. لا سوسيتي سيفيل لازم نعطيوها ان رول بور لا كرياسيون دو ريشيس فو كال كري دو لومبلوا ايغالمون. دونك القانون لازم يحررها باش دير لي بروجي تاعها ديفلوبمون لوكال تبقى ابي نو لوكراتيف مي تساهم كيما يساهموا جيراننا pour créer de l'emploi. Il y a des pays qui ont des revenus extraordinaires, y compris les États-Unis. علاش الجمعيات تبقى دائما نوعا ما مقيده وما تقدرش تلعب دور. دونك كي نحروا يدير مشاريع حتى لهاد الشباب اللي هما حراقه ولا غيره يولي عندهم مصداقيه. لما تهضر مع واحد وتعطيه دي ريبونس وتعطيه اجوبه وتسولاجيه تولي عندك مصداقيه. لما تبقى تعطيه الهضره والكلام ça sera juste un traitement littéraire وبعد كيروح ما كانش يمشي يشرب قهوه. Donc on a travaillé sur ça d'une manière beaucoup plus concrète à doter la société civile d'outils. هاد لي زوتي نجيبوهم من هاد البارتناريا ولازم نحركوا لي زاجونس اللي هم مختصين في هاد الدومين. لا دي اس وكاله التنميه لا فونداسيون d'Algérie l'appel à projet هادو كاع يفون ديناميزي سو كور باش يولي اون ديناميك ايغالمون افيك دي ميلي جون اللي راهم كونديدا بور الحرقه ايغالمون. sans compter de l'organisation تاع جلسات حوار بين الشباب. que ça soit جلسات حوار في الانترنت مع منصات التواصل الاجتماعي ولا que ça soit des groupes de discussion. Les jeunes وين يديسكوتيو avec qui ils discutent مع بعضهم. est-ce qu'il y a des leaders اللي داخل des mentors معاهم اللي راهم يخدموا معاهم. donc il faut que la société civile commence à produire les mentors également dans ce sens. تكلمنا ثاني على يا انورميمون دو بوان كون تكلمنا راح ما نخرجش. دونك جو فيغ جوست عندنا ايضا لاكس تاع الوساطه والمرافقه. الوساطه والمرافقه دونك لازم نعرفوا نرصد لازمنا نوبسيرفاتوار اللي نعرف فيه المعلومات تاع الحرقه. انا قلت قبيل البروفيل تاع الحرقه تغير اليوم من فكره الى مشروع ولات فيها العائله ولا فيها الاب والام والبيبي وحتى المراه اللي هي انسانت. on a vu ça sur les scènes. donc le changement تاع البروفيل il est lié à quoi? ça c'est l'université qui peut nous donner des réponses. en tant que société civile on peut participer, on peut faire des témoignages مع الحراقه مع هاد لي فامي. il y a parfois même des cadres خدام في مؤسسه دار كمل الباركور تاعو تاع التكوين ويحرق. اسكو سي lié à quoi? au contexte, aux médias, à la confiance. c'est lié au quoi? au bien-être. الواش un modèle de vie différent parce que l'idée تاع l'immigration قديمه عندنا في بلادنا. ça date pas des années هادو في la période coloniale. donc le développement تاعها l'habillage جديد هذا مع هاد la vitesse et le nombre qui augmente il doit l'université doit s'impliquer. الجامعه لازم تتدخل باش تعطينا اجوبه على هذا البروفيل اللي يتبدل. علاش؟ ونقدروا احنا en tant qu'acteurs de la société civile qu'on travaille sur cette question. تكلمت على الوساطه والمرافقه l'accompagnement des jeunes pour réaliser leurs projets. la médiation des conflits on a 65 000 cas de divorce. الاولاد هذو اللي ديفورسوا لي بارون لمن يقعد؟ شكون يهضر معاه؟ الطفل يبقى وحده. لو جون يبقى وحده. كي va l'accompagner le jeune؟ شكون اللي راح يرافقه؟ باش اللي راهو en situation de difficulté يكمل السجن تاعو وخرج الاندماج تاعو داخل المجتمع. il y a énormément de cas de jeunes اللي sont seuls وحدهم. Les structures administratives n'ont pas cette capacité d'ouvrir les portes les jeunes, juste avec cette politique et en dynamisme qui est en train de créer l'ouverture par le ministère de l'Intérieur. وزارة الداخلية حلت الباب وعطت تعليمات للجماعات المحلية أنها تفتح الأبواب للجمعيات les associations.
وايضا تفتح ديناميكيه جديده مبنيه على منهجيه علميه، وراح نجي لها في الاخر باسكو السؤال اللي طرحته انا في اللجنه وجاوب عليه وزير الداخليه سي نور الدين بدوي، قال التوصيات هذه لازم لهم التوصيات. Qui va appliquer ce grand travail, cette grande volonté du ministère de l'Intérieur, qui va l'appliquer? Je pense que C. Abdelkader, il a une réponse importante, même nous, en tant que société civile, كنا نستناوها، وتكلم المينيستر على ميكانيزم انترسيكتوريال اللي حيخدم على هذا الموضوع. Puis la société civile se développe à travers le monde. تكلمنا في اخر محور ورشه مهمه جدا، ومحور مهم اللي هو لو ريزوتاج، لو نتوركينغ، التشبيك، بارطاج دي اكسبيريونس، بارطاج دي كومبيتونس، لا موبيليتي دي جون باش يتحركوا ويشوفوا بلادهم. كاين ناس ما خرجش من الحومه تاعو، عايش غير في الانترنت في الليل وفي النهار. دونك لو ريزوتاج اي لا بارتيسيباسيون، خلي الجون يحكي على مشاكله، يشارك، يلقى اون سويت لي غاف ديالو، الاحلام تاعو. وكملنا بنقطه مهمه جدا، برك نخلي الديبان بعد الاخوان يتكلموا، اللي هو دي ريكومونداسيون. لي ريكومونداسيون سي ان انسومبل دو بوكي دو بليدوي. الاول on a demandé que la loi sur les associations doit être révisée avec une approche de promotion du rôle de la société civile, de lancer des dynamiques. يعني قانون الجمعيات الحالي لابد اننا نعملوا مراجعه وادماج عناصر جديده باش نخلق ديناميكيات في جسم المجتمع المدني. ايضا طالبنا باش ننشئوا مجالس ولائيه محليه وطنيه، وايضا الشباب يكون ممثل فيهم باش يكون عنده ايضا المرافعه والصوت تاعو داخل هذه الهيئات. وطالبنا بنقطه مهمه، هذه الصحافه حتى مره حتى تتكلم عليها وكانت نقاش كبير عندنا، القانون تاع التجريم الحراقه في بعض الحين جايين بين قوسين بين التجريم والتحريم. ولا كونفيرونس تاع اللي دارتها وزاره الداخليه عطاتنا اجوبه اشمل واوسع، ما بقيناش في هذه الحاضنتين، لان المقاربه في الاول كانت مقاربه امنيه وتكلم عليها سيد وزير الداخليه. الان في هذه المقاربه الاجتماعيه المدنيه، هذه المقاربه الاقتصاديه اللي راح تقدر تخلي الاندماج تاع الشاب يعاود يجدد هذه الثقه. تو دابور لا كونفيونس، لانه العمل هذا كله بالاليات هذه كل واش سي ريتابلي ريكونستروير لا كونفيونس دو جون في بلاده، في حب بلاده. من الصعب الواحد جون تحكي معاه في الموضوع هذا بالشكل هذا، يقول لك انت راك فارهه، راك تحكي معي بكرافطه وانا نحرق معليش ما بكرافطه. واحد في الانترنت قال لي انتم درتوا اجتماع وين كاين الورد؟ كنت نقرا في الانترنت البارح وفي لي ريزو، قال لي كيفاش انتم دايرين اجتماع عندكم الورد تما ومن بعد تقول لي حرك؟ قلت له وي الورد، بصح نسى الورد سيدي، الورد هذا داخل البروتوكول تاع قاعه، خلينا نركزوا على المحتوى. وي قال لي داكور، بدا النقاش حول المحتوى. دونك لو نيفو تاع لي جون سون اكروشي، مهتم بواش راه واقع، مهتم بسي نور الدين بدوي، مهتم بوزاره الداخليه، مهتم بالورشات الاربعه، حب يعرف وحب يكروشي لي سبوار تاعو في الموضوع. العمل هذا عمل جاد، سان ترافاي تري سيريو. سالني واحد قال لي اسكو سي سيريو، نداروا بزاف ندوات ونداروا لقاءات، اسكو كيلكو بار يوغا ان سويت. دونك العنصر اللي تكلمت عليه هو مهم جدا، انه المجتمع المدني طالب باعاده النظر في القانون تاع تجريم الحراكه. الشباب اللي جاوا عاودوا رجعوا ولاو، اسكو كيلكو بار لما نرجعوهم ما نديرش معاهم ابروش بيداغوجيك دو لانتيغري في مراكز، في الادماج، في التكوين، في التربصات، بدل انه يروح للعقوبه، رغم انه حرق بطريقه غير قانونيه. القانون واضح في هذا الموضوع، لكن احنا عندنا مقاربات احد اولادنا وبناتنا، بولاد الجزائر وبنات الجزائر، ظرف معين خلاهم يتنقلوا ويحرقوا لاسباب واقعيه ميدانيه تتعلق بالشغل ولا تتعلق بالتهميش ولا تتعلق بعدد كبير من القضايا يتكلموك عليها الشباب اليوم، ولازم تكلموا بلغه الواقع حتى يامنونا الشباب. طيب كي نعاود نغير هذا القانون، هذا ايضا من اليات هذا التغيير واهداف هذه الندوه، ان المقاربه المجتمعيه لا تبحث في العقوبه على الشباب بقدر ما هي تبحث على ادماج الشباب ومرافقه الشباب والوساطه مع الشباب. سي عبد القادر حبسني كي الاستاذ هي اللي تنظم الجلسه. On a demandé la création d'un groupe de travail اللي يشتغل في المرحله القادمه مع وزاره الداخليه. هذه المجموعه تاع العمل هي انا نشوفها انفتاح كبير من وزاره الداخليه وديناميكيه كبيره لمده ايضا تحريك المجتمع المدني، باش الافكار تاع المجتمع المدني تكون مجسده
في ما هي الآلية اللي حنشتغل عليها في المستقبل. هذا الشغل هذا تاع 4 ورشات، حضروا خبراء، حضروا أخصائيين في الاقتصاد، حضروا أساتذة دكاترة. أنا شفت المنتوج الفكري راقي جدا، المنهجية راقية جدا، لكن هل الإدارات الحالية les administrations actuelles في الجزائر كامل خارج وزارة الداخلية عندها القدرة أنها تتبع هذا الشغل؟ هل نحن في حاجة إلى ميلاد دين ستركتور بودجيتيفور نعينوا عليها فلان وفلان ونديروا لهم وظائف؟ أم أننا في فوج العمل مع وزارة الداخلية اللي راح يقدر يكون عندهم على كل حال، هم اللي راهم يتبعوا في الموضوع، لأنه المرافعة تاعنا تاع الشهرين الآخرين كنا نطالبوا باش يتشكل ملف لدى الحكومة الجزائرية. الحمد لله اليوم نقول بالملف راه تشكل، يا un dossier solide. Quelle structure, quelles mesures qu'on va prendre pour l'application de tout ce travail d'intelligence et ce travail scientifique, réaliste en direction de nos jeunes? Je pense que c'est un défi. Alors parce que parfois نشوف الإدارات واحد مكلف بالبيرسونيل، واحد مكلف بكذا، وتجيب له انت دوسي كيما هذا بالك يخدم عليه بحكم توجيه تعليمه، مي اسكو يقدر في المستقبل ما نبحثش على هيئه او ستركتور، ولا سي عبد القادر هضرنا قبيل وعنده اون ريبونس اللي تكون بروفيسيونيل، تكون عندها قدره تاع انها تكونيكتي مع لوبسيرفاتوار، نعرفوا شحال عندنا الاولاد، البروفيل من راحوا، كال سكس، اوم فام، جون، لاج، لو نيفو دو في، يخدم ولا ما يخدمش، باسكو كي تكون عندنا لا باز دو دوني نقدروا نعرفوا كال زون اون فا اتاكي، اسكو اون فا ترافاي اونيكمون دون لي 14 ولايه كوتيير ولا اون فا ترافاي دون في لي بلاطو ولا في لي زون دو فرونتيير. remarque les recommandations ils ont touché tout ce parterre وطالبوا بتكافؤ الفرص بين كل مناطق تاع البلاد sans exception. Ça a été une recommandation, j'ai essayé de faire une synthèse parce que باش نقرا لكم كاع واش درنا ça sera long, mais pour finaliser et je vais laisser un peu la parole à madame et à vous également. قلت له سي عبد القادر لو ديكلونشمون دو لا تيماتيك ندار لي طابو مع وزاره الداخليه تنحاو على الموضوع هذا. انا لاحظت البارح سيل كبير من ردود الفعل المختلفه من لي جون من لا كلاس انتيليكتويال على الموضوع، يعني الناس مهتمه، الناس تنتظر الان ما هي المخرجات، لي زاوت بوت لي ريبونس، كومون تروفي دي ميكانيزم اللي يعاودوا يحركوا لو كور دو لا سوسيتي سيفيل، يديناميز دي بوليتيك لوكال à travers la gouvernance locale et à travers le partenariat, les conseils de la jeunesse, les conseils de la société civile, le partage de décisions, l'accessibilité à l'information, la finance locale également. كيفاش la société civile تولي عندها des projets باش تخدم même des jeunes au niveau local. وماهوش عيب، في المغرب تندار، في لبنان تندار، في تونس، في دول عديدة. وانا لاحظت ايضا انه فيه تجاوب جد ايجابي مع اطارات وزاره الداخليه، انه هذا ما يشكلش مشكل، وقد يكون ايضا في التعديلات تاع قانون الجمعيات اللي راهو الان ورشه من الورشات اللي احنا طالبنا باش يتغير ويتعدل، حتى الديناميكيات المجتمع المدني تتحرك. لانه في نهايه المطاف تاعي مدام بقدر ما ننتج اي عمل جاد بهذا الشكل، وبقدر ما يكون على مستوى هيئات مركزيه او اداريه محليه، الى ما مشاتش فيه لا سوسيتي. وهنا نرجع للشعار الجيد اللي اختارته وزارة الداخلية اللي هو مستقبل شبابنا مسؤولية مشتركة. إلا ما امبليكيناش لا فامي، لو بابا، لا مامون، لي فخير، لي سور، لي انسينيون à l'école, le maire, les collectivités locales, les médias. أنا je vous ai parlé de la narrative. La narrative هذه باش كانوا يديروا بها، كانوا موبيليزيو بها les éléments de Daesh. يديروا des opérations d'éclatement de ponts, d'usines, d'occupation d'aéroports, et ils véhiculent ça pour mobiliser les jeunes. Aujourd'hui, tu fais un flouka avec des logiciels et des modules où une jeune, il dit dédicace, c'est une mobilisation, c'est une narrative. Pourquoi pas on va pas inverser cette narrative de réussite dans notre pays? Et pourquoi pas on va pas y aller également, c'est le dernier point, et ça concerne une réponse très réaliste. Parce que en fin de compte, les visas ما كاش. L'Union européenne كل نهار نقراو il y a un redressement sur l'octroi des visas. كل يوم نقراها أنا، ومن بعد تسمع ساعة واحد يقول لك نو، واحد يقول كاين كوطا، واحد ما كاش كوطا. Peut-être qu'il est temps également وين نديروا un plaidoyer sur les visas d'une manière régulière pour les jeunes. عنده فيزا تاعو يروح ويجي. يخدم مام لهي ويخدم هنا، وراه المشكلة. إلا عنده حلم باش يخدم لهي ويشوف روحه في الأوروب. خويا روح انفستي بلادك ما عنديش مشكل. صدير ماهوش باش نضيع على الريسورس هيومان تاعي، بصح باش نحل الجدار هذا والعقده هذه.
واخر كلام تاعنا انه الشاب لازم يسافر في الباخره ولا في الطائره ماشي في البوطي، باسكو البوطي ياكل الحوت ويموت ونبقاو نبكيو. الا سافر في الباخره يروح معزز مكرم، يعاود يرجع لبلادو ولا يخدم. المهم هذا المأساة اللي عشناها وشفنا واحد الشهادات تاع امهات في بدايه المنتدى أليمة جدا، أليمة جدا جدا. الام اللي فقدت وليدها وجايه تبكي وتتفكر فيه في بلاصتو سخونه وفراشه وقشو، وهذيك البنت اللي شفناها في سواحل مدينه في الغرب في وهران اعتقد تفلوطي فوق الماء بسروال الجين وكذا. انا بقات لي في ذهني لليوم. عندي بنت في عمرها 17 سنه قد بنتي. يعني كيلكو بار نهضروا على الموضوع هذا بعواطفنا باحاسيسنا. وبقدر ما ايضا نختم كلامي بانه المبادره اللي دارتها وزاره الداخليه جيده جاده. 3 وزراء ولا 4 حاضرين يتبعوا في الشغل، الكوادر تاع الدوله كل حاضرين. يبقى الان عندنا تحدي، عندنا تشالنج اللي هو اننا نستبقوا الزمن هذا لو طون اللي راه دركا لازم نفوتوه. الله يقدرنا. شكرا. Merci messieurs pour vos interventions. Je vais juste réagir avant de donner le débat à mes collègues journalistes, d'ouvrir les questions. Je voudrais réagir, monsieur Ben Balahem. Vous faites un plaidoyer pour changer les lois sur les associations. Vous demandez qu'il y ait de nouveaux mécanismes, un financement, de nouveaux outils. Mais est-ce que vous ne pensez pas que votre approche avec les jeunes, avec la société, avec les personnes que vous représentez, n'a pas réussi? Est-ce que vous avez approché ces jeunes haraga? Est-ce que vous avez fait une recherche sur les haraga? Est-ce que vous connaissez, vous avez compris le phénomène du haraga en tant que représentant de la société civile? Les associations thématiques qui travaillent sur les haraga, il n'y en a pas beaucoup. Donc, par thématique. Hein. Oui, mais les associations qui représentent les jeunes, pas seulement le haraga, les jeunes. Je vais revenir. C'est-à-dire, je parle d'un peu de la thématique, mais je vais revenir sur la jeunesse. Oui. Le phénomène, il est un peu complexe. Il n'est pas si simple, parce que ça se passe en cachette. Surtout que nous avons demandé l'endurcissement de la loi sur les passeurs. Oui. Parce que elle est importante. Oui. للاسف الشديد لي باسور هذوما عندهم chaque jour une tribune et un site et des adresses électroniques qui changent par rapport à la fuite aux services de sécurité, mais ils sont toujours là en train de véhiculer ces images et puis la société civile, il faut lui préparer, il faut la renforcer en matière de compétences pour qu'elle travaille sur cette thématique. Parce qu'il y a des associations qui travaillent avec les femmes, les enfants, les associations qui travaillent sur le côté social, les associations qui travaillent sur le côté religieux également. Donc c'est aujourd'hui que le phénomène devient partagé. Il fera un projet. Ça sera une offensive de la société civile dans le travail. C'est-à-dire qu'en dehors de vos activités classiques et quotidiennes, vous allez ouvrir dans votre programme un grand champ de travail qui sera consacré pour cette communication avec les jeunes. Et si les jeunes, les associations vont être dotées justement de cette motivation à travers la loi, le financement, l'accessibilité, il y aura un cahier de charge, ils vont être redevables dans le futur par rapport à ce qu'ils ont fait avec les jeunes. Parce qu'auparavant, j'ai fait le diagnostic de dire que parfois la société civile, dans un certain pourcentage, elle travaillait sur les questions très momentanées, munasabat, anshita, يعني محدودة, استهلاكيه، بعض الاحيان استعراضيه وبعض الاحيان انتقائيه من طرف بعض المنتخب عنده فلان يعرفوا يعاونوا ما يعرفوش ما يعاونوش. دونك هاد لابروش جديده تاع المينيستر دو الانتيريور راح تخرجنا من هذا النمط الكلاسيكي وندخلوا في ديناميكيات جديده في لو كور دو لا سوسيتي سيفيل. N'y a-t-il pas un problème de confiance entre les jeunes et les associations qui les représentent? La confiance. On comprend que les jeunes n'arrivent pas à arriver au pouvoir public, il y a un blocage, ils n'arrivent pas. Mais vous, associations qui les représentaient, pourquoi ils ne viennent pas chez vous? Pourquoi J'ai structuré tout à l'heure mon intervention de dire quand il vient dans une association, qu'est-ce qu'elle va lui donner. Si l'association n'a rien à donner, le jeune, qu'est-ce qu'il va faire avec l'association? Écoutez déjà. En dehors de l'écoute, il vous écoute, vous en discutez avec lui, mais quand il part, il n'a même pas à payer un café. Donc c'est ça le concret. Si l'association demain sera dotée de ce dynamisme qui va lui donner l'accès au financement, on a demandé la fondation. Dans certains pays en Europe et aux États-Unis, les fondations participent dans la cohésion sociale pour protéger les couches vulnérables.
avec des fonds directs qui sont réservés à la scolarité, à l'éducation, au renforcement des classes défavorisées, etc. Donc, il faut doter la société civile tout d'abord avec ces outils pour qu'elle gagne cette confiance. Parce que la confiance, elle existe. Vous pouvez voir un peu le travail social, il y a énormément d'associations qui travaillent très bien avec les cancéreux, les handicapés, et il y a d'autres domaines également. Mais pour parler du phénomène de jeunes qui a un projet de haraga dans la tête, ça c'est différent, parce que c'est complexe. Comment vous allez savoir et avoir l'information que c'est un projet de futur haraga? Vous allez utiliser les meilleurs scanners du monde, vous pouvez la trouver. Merci, M. Benbarah. Vous avez compris? Oui, donc pour nous, c'est tout ce dynamisme, ce partage qui va créer l'expertise et le savoir et le redéploiement de la mobilisation des jeunes sur le terrain. Et la formation des gens qui sont dans les associations. Merci, merci, messieurs. Est-ce que mes collègues journalistes ont des questions à poser? Oui. Monsieur. Le micro, oui, madame. Allez-y, madame. Ah oui, excusez-moi. Monsieur Zergaras voudrait commenter d'abord. Allez-y. Merci. Je voulais faire un petit commentaire par rapport à ce qu'a dit mon collègue et mon ami Nordin Benbarah. D'abord par rapport à la création de l'instance nationale. Il faut préciser que déjà le gouvernement a initié un projet pour mettre en place une instance nationale en charge du phénomène migratoire. Donc toutes ces dimensions اليوم ظاهرة الهجرة هي ظاهرة اجتماعية معالجتها لابد أن تكون بأبعاد مختلفة. اليوم المعالجة عن طريق القطاعات الوزارية بشكل حالي تحتاج إلى دعم أكبر. Il y a un projet au niveau du gouvernement pour mettre en place une instance nationale en charge du phénomène migratoire de manière générale et en particulier le phénomène haraga. Par rapport à l'aspect judiciaire, l'atelier numéro 4 a proposé d'examiner cette question d'incrimination de l'acte harga. Il faut préciser tout d'abord l'acte harga, c'est vrai. احنا لو كانت نروحوا المنتدى تاعنا on a évité l'utilisation de l'expression immigration clandestine. تكلمنا على un phénomène sociétal, ظاهرة اجتماعية يسميوها الحرقة. تجنبنا l'utilisation de cette expression peut-être اللي تقدر تكون عندها une connotation d'incrimination du jeune. على هذا اليوم حنا نتكلموا على ظاهره اجتماعيه ولكن تبقى c'est un déplacement irrégulier, c'est un déplacement اللي ما راهوش في اطار القانون، تخرج من حدود الوطن، كاين شروط كاين قوانين، هذا بشيء عادي. النقطة الثانية أو المسألة الثانية اليوم لا بوليتيك ولا السياسة الجنائية متركزة أساسا على المهربين، على الناس اللي هي تخرج هذا الشباب، الناس اللي هي تنظم هذه الرحلات، هذا بدرجة أساسية. بالنسبة للقانون نطمئن زميلي أنه التعليمات اللي قدمها السيد وزير الداخلية، القانون اليوم راه في صدد المراجعة والتوجيهات أنه تكون المراجعة بشكل تشاركي عميق مع المجتمع المدني، لأنه الهدف الأساسي من قانون الجمعيات هو ترقية العمل الجمعي، سي لا بروموسيون دو لاكتيفيتي دو لا سوسيتي سيفيل. هذا هو الهدف الأساسي من المراجعة الحالية للقانون. Merci, M. Zergaras. Madame, vous voulez la parole? تفضلي. لطيفة بالحاج يومية النصر. سؤالي موجه لممثل وزارة الداخلية. حبيت نعرف ما هي الإجراءات يعني العملية الملموسة للتكفل بهذا الشباب من أجل محاربة الظاهرة، يعني كإجراءات في مجال التشغيل، تكوين مع قطاع التربية، لأنه كاين ثاني ظاهرة تسرب المدرسي كل يعني سنويا، يعني في إطار هذه الهيئة باش ما نقعدوش دائما في إطار تأسيس هيئات ولجان ومن بعد ما كاش يعني نتائج عملية. ماذا بينا احنا كي ننشروا موضوع يعني ناس تقرا، حابين يعني نتكلموا على إجراءات عملية ملموسة. وشكرا. بارك الله فيك. اولا نقول انه نجاوب. وي تفضل. نجاوب انه احنا حاولنا نعطيو نظره شامله على لي ريكومونداسيون. بالك من بعد ان شاء الله لي ريكومونداسيون seront publiées sur le site officiel, déjà publié. Voilà, notre chargé de communication راه حاضر معنا، c'est déjà publié sur le site. يعني راح طالع عليهم القرايه لانه عدد كبير، كل ورشه تقريبا ما يعادل 30 توصيه وكلها توصيات عمليه لمعالجه المساله. احنا قلنا مساله الحرقه مرتبطه باشكاليات بمسائل اخرى. لو نعطيك على سبيل المثال فقط، احنا ما راناش في اطار انشاء هيئات، ما راحش ننشئوا هيئه وطنيه بالشكل التقليدي. احنا نتكلموا على دي ميكانيزم سوبل افيكاس.
ما نقدروش نعالجوا مشكل بلا ما يكون ان كادر دو كونسيرتاسيون ان كادر دو ترافاي كي ريغروب لونسومبل دي انترفونون اي كومبري لا سوسيتي سيفيل. هنايا وين اون فا ميتر اون بلاس سي ديسيدي دو ميتر اون بلاس ان كادر دو كونسيرتاسيون او نيفو دو مينيستير دو لانتيريور هو اللي راح يشرف على هذه المساله. تبقى الاجراءات العمليه قلت نعطيك على سبيل المثال فقط. لو نروح للشق الاقتصادي، اول توصيه لو تلاحظيها في الوثيقه انه بالنسبه لهذه الامتيازات او البرامج الحكوميه المتعلقه بالادماج الاقتصادي، اقترحت الورشه وفي الندوه الصباحيه انه يكون هناك اطار يشمل كل هذا لي ديسبوزيتيف. اليوم كثير من الشباب يقول انا كي نروح لونساج ربما نستفاد، ولكن نقدر ما نستفادش من لونساج، نقدر تكون عندي صعوبات وين نروح بعد لونساج. احنا المقترح انه هذه الهيئه راح يكون لما الشاب يتقرب منها إذا ما تمش التكفل به في لونساج يروح إلى هيئة أخرى، يروح إلى هيئة ثانية دون أنه يخرج من هذه الحلقة بدون تكفل. نعطيك إجراء عملي آخر. كان الأستاذ الاقتصادي فرحات أيتاني قدم مقترح مهم جدا اليوم لما تكلم، ومقترح عملي يخص الحرقة، يخص لاك دو حرقة، أنه أعطى تفسير أنه هناك إشكالية أو نقص في قطاع الصيد البحري. اليوم كثير من الصيادين على حسب التحليل الاقتصادي المقدم لجؤوا الى هذه الممارسه لانه ربما كاين اشكاليه من حيث المنتوجيه، من حيث النقص، من حيث العمل نتاعهم. المقترح انه اليوم لا فلوت تاعنا اكبر من المنتوج تاع لي زومباركاسيون اللي عندنا عدد كبير. اقترح انه راح يكون فوج عمل على مستوى الحكومه اللي تشرف عليه قطاع الصيد البحري لدراسه هذه المساله واشكاليات اللي يعاني منها اليوم الصياد. من ابسط الصياد ما نتكلموش على لي غرون زومباركاسيون، لو بتي بيشور هذاك il doit être pris en charge, il doit être accompagné pour assurer l'activité تاعو، حتى ما تدفعوش بطريقه او مباشره او غير مباشره الى اي نشاط غير مثل هذا هو الشكل. تكلمي على الاجراءات العمليه في المجال استغلال الهياكل الشبانيه والرياضيه. حنا كان اقتراحنا عملي على مستوى الورشه، حنا قدمنا من خلال اللجنه اقتراحات للحكومه انه كاين بعض الهياكل الثقافيه اللي عندنا صعوبات مثلا في التأطير، انه يتم ادماج المجتمع المدني في عمليه تأطير هذه المنشآت الثقافيه. اليوم الى عندنا منشأة الموظف يكمل العمل تاعو في الوقت القانوني قال مثلا 4 ل 5، pourquoi pas ne pas impliquer la société civile pour continuer pour gérer الوقت الاضافي؟ لماذا ما تكونش عندنا هذا التفتح للمجتمع المدني وعن طريق كما قال ممثل المجتمع المدني عن طريق اتفاقيات شراكه نوضع تحت تصرفهم هذه الهياكل الشبانيه ويعملوا كذلك هم الاستقطاب اكثر للشباب. كاين هياكل اللي تابعه لمؤسسات او قطاعات اخرى. اليوم كما قال سيد الوزير كاين منشآت رياضيه في المؤسسات التربويه على مستوى الابتدائيه المتوسطات او الثانويات، لماذا ما نستغلوهاش خارج اوقات الدراسه؟ نفتحوا المجال للشباب. كاين احياء ما عندوش ربما ملعب، ما عندوش قاعه رياضه، ولكن عنده ثانويه فيها قاعه رياضه وثانويه تغلق على 5. لماذا ما نفكروش معا ان نفتحوا المجال للشباب لاستغلال هذه الهياكل اللي استثمرتها الدوله باموال كبيره حتى يكون استقطاب اكبر لشبابنا. وكل الورشات كان عندها. تكلمنا على الاجراءات العمليه. اليوم احنا مباشره بعد العمليه تعليما انه هذا الاسبوع يكون ربما ان شاء الله تنصيب فوج العمل مع الجمعيه المجتمع المدني لتقديم اقتراحاتهم في مشروع القانون الخاص بالجمعيات اللي راهو قيد الدراسه. هذه كلها مجموعه. هذه بالنسبه للمساله. بالنسبه لظاهره الحراقه، شفنا اليوم الخبراء قدموا لنا مجموعه كثيره من الدراسات الاجتماعيه للمساله وقدموا توصيات عمليه. اعتقد انه راح تاخذها الحكومه بعين وبجديه كبيره. ميرسي. وي وي تفضلي. Naïla Benraha, journal Autant. J'ai 2 petites questions, Monsieur Dargaras. Ma première question, peut-être, autant que journaliste, vous avez mis les intihariya. Si cette recommandation a été retenue, alors, comment elle sera appliquée?
Et ma deuxième question, elle est liée à la sensibilisation. Vous avez souligné tout à l'heure que parmi les actions urgentes, c'est-à-dire le lancement des actions de sensibilisation, je pense qu'il y avait quand même des actions précédentes et tout, ils ont démontré leurs limites. Le ministre de la Communication, M. Jamel Kawen, l'a bien souligné, c'est-à-dire il faut aller aux jeunes, il faut adopter le même langage. Est-ce qu'il y a, c'est-à-dire vous avez tracé quand même une action de sensibilisation adaptée justement au profil, au nouveau profil, et comme l'a bien dit M. Ben Baraham, il y a aujourd'hui de nouvelles formes et de nouveaux profils. C'est pas le chômeur, le désespéré qui, c'est-à-dire qui est parmi. Voilà, il y a des médecins, il y a des cadres et tout. Merci de me répondre. Il y a que ça. Madame, je vais vous répondre par rapport à la première question. Oui, il y avait une proposition pour consacrer cette terminologie, ce concept, l'acte suicidaire. Ça n'a pas été une proposition. Notre vision, c'est l'expression consacrée par la société. On a éliminé في المنتدى هذا ليكسبريسيون ايميغراسيون كلونديسيل. حنا اليوم رانا امام شاب جزائري، اليوم الشاب هذا هو اخونا، هو ابننا، هو ابن حينا، هو وليدنا. لازم ننظروا ليه نظره اخرى، نظره كيفاش ننقذوا هذا الشاب. هذه هي نظرتنا. سي بروبوزيسيون سي با بور كونساكري باسكو وعلاش كانت الاقتراح هذا؟ لانه كي تقيم العمليه كامل ماهوش النيه تاع هذاك الشاب، ماهوش انتحار. النية تاع الشاب انه يحوس على اون اوتر في، يحوس على شيء اخر، ولكن لاكت في حد ذاته تقريبا انتحار، لانه لما تركب في اون امباركاسيون دو فورتون في دي كونديسيون كليماتيك ماهمش موافقين، بامكانيات غير ملائمه، ما كانش شروط الامن والسلامه، تقريبا سامات سويسيدال. مي اللي يهمنا في الشيء هذا، اللي يهمنا ظاهره الحركه كظاهره اجتماعيه وكيفاش نعملوا على انقاذها. سي بروبوزيسيون جو في با دير بلي سا فا être consacré, c'est une proposition qui a été formulée par un des représentants de la société civile dans la première commission. Nous disons que le travail de sensibilisation, effectivement, le gros de l'événement a été consacré à ce travail. Nous parlons لأسباب بسيطة. اليوم سي فري قلنا الحرقة، ولكن الحرقة إشكاليتها من الجانب التحسيسي كاين نقائص كثيرة في الجانب في لا سونسيبيليزاسيون. سي فري يا دي زاكت، يا دي اسوسيسيون اللي داروا دي زاكتيفيتي، كاين دي زيميسيون في لي شان دو تيليفزيون، ولكن في التقييم تاع لو كونتوني في المحتوى كامل، هل هذا واش رانا نقدموا في لا سونسيبيليزاسيون رانا نأثروا في الشارع؟ رانا نقنعوه؟ ما راناش نقنعوه، ما راناش نوصلوا ليه. هذه هي الحقيقه. اليوم الشاب يسمع لهذيك الفرقه الغنائيه تاع لي جون اماتور اللي يغنيوها ويقيسوه ويوصلوا ليه خير من نوصلوا له عن طريق الاعمال اللي قمنا بها. لهذا الورشه بكل صراحه بكل مسؤوليه قالت انه لابد ان نغيروا من النمط تاعنا. اليوم الشاب اولا، الشاب يسمع للشاب، الشاب يسمع للشاب اللي عنده لو ميم بروفيل كيما هو، سواء في الغناء سواء في الحصص، يسمع للشاب اللي كما هو، ما يسمعش لشخص اخر. الشاب يسمع بدرجه اساسيه عن طريق شبكات التواصل الاجتماعي، طرافي لي ريزو سوسيو. ما يهتمش كثير القنوات الاعلاميه الكبيره، يهتم بلي ريزو سوسيو. يفو بارلي مع لي جون هادو اترافير هاد لي ريزو، استعملوا لي ميم كانون، استعملوا لو ميم ديسكور. هذه هي الورشه. وحنا باش ما نخفيش عليك انه في اللقاءات في لي ريونيون بريباراتوار دو لاتولي ولا دو فورم، اون انفيتي ميم دي جون شونتور هادو اللي راهم يغنيو على الحرقه، جاونا على مستوى الوزاره باش نفهموهم، باش نستمعوا لهم. قال انت كيفاش راك تغني وعلاش راك باش تسمع لهم، لانه ما كانش حل وما كانش معالجه المساله هذه من غير الحوار، من غير التحاور، من غير اننا نستمعوا لهذا الشباب. هذا هو الحل الوحيد والحل الحضاري لهذه المساله. Et le travail de proximité, Monsieur Zargaras, pourquoi les autorités locales, la commune, les wilayas, pourquoi elles n'investissent pas le travail de proximité? Pourquoi le jeune n'arrive pas à ouvrir les portes d'un maire ou d'un wali? Alors, pourquoi il n'arrive pas à aller... Thomas, vous êtes loin, le ministère de la Khorme, mais les autorités locales sont censés vous représenter. Voilà, toutes les portes sont fermées à ces jeunes. معليش سؤال مهم، question importante et intéressante. D'abord il faut être objectif.
باش ما نطيحوش في لا جينيراليزاسيون قال اون جينيراليز قال كامل لي ريسبونسابل لي زيلو ما يتعاملوش ولكن معليش مي كاين عدد وهذا واقع تاع اون سوسيتي واحد ما يقدر ينكر انه كاين مشكل في التواصل في المستوى المحلي. حنا au ministère de l'Intérieur on essaye d'abord à travers les orientations, à travers la sensibilisation des responsables locaux sur cette question. Même qu'il y a un autre travail qu'on fait, c'est le travail de formation et d'encadrement des responsables locaux. عندك un élu لازم تكونوا لازم ترافقوا لازم تفهموا حتى يفهم انه لابد انه يكون التواصل دائم ومفتوح. الواقع ما نقولكش ça ne marche pas mais كاين des entraves كاين صعوبات qu'on doit trouver des solutions et des réponses à ces questions. هذه c'est une réalité ou c'est une réalité de la société. Oui mais c'est une réalité parce que هذاك كي نقولوا مثلا تكلمت عن les élus locaux le PAPC il est issu d'une société لازم نعاودوا كذلك نتعمقوا مليح في المسألة. C'est pas à travers des rencontres ou des instructions qu'on va régler cette question de dialogue ou cette question de communication. C'est un travail très profond. Oui, mais ça dure depuis des années et rien n'a été réglé. Mais il faut voir quand même il y a des améliorations en matière de médiation, en matière d'écoute. Mais يبقى الإشكاليات مطروحة كذلك والصعوبات هذه مطروحة اللي تحتاج تعاون الجميع من أجل تحسينها من أجل ترقيتها. Merci. Okay. Oui. كاين الأستاذ. J'ai donné la parole. Oui, micro ici. Allez-y. Tfaddal, oui. Bonjour, c'est Smaïl Mimouni, le temps d'Algérie. Bon, premièrement, je voudrais dire que voilà, c'est bien le travail que vient d'entamer le ministère de l'Intérieur en collaborant avec les associations et tout ça, tout le monde. Ces 2 derniers jours, 3 jours, c'est bien. Mais est-ce que vous ne voyez pas qu'il est temps de toucher directement aux besoins des jeunes? Oui. Vous ne voyez pas que les besoins, surtout sociaux, économiques des jeunes, vous ne voyez pas que ces jeunes-là, mentalement, si on parle sur le plan de la mentalité des jeunes, ils sont issus d'un environnement qui leur pousse à quitter le pays. Des jeunes, des jeunes haraga, je parle bien des jeunes haraga. Vous ne voyez pas, de troisième point, vous ne voyez pas que il faut associer, vient de parler la dame sur le plan de la mairie, les maires, voilà, pourquoi pas sur le plan local, de toucher à ces jeunes concrètement et directement, sans tabou. Voilà. Et d'une façon de mettre en place un plan, pourquoi pas sur un bilan, c'est-à-dire la présence des jeunes dans la société, de n'importe quelle c'est-à-dire commune ou bien voilà, et aussi voir ce que veut ce jeune. Il veut quitter le pays. Pourquoi? 1. Il veut travailler. 2. Il veut trouver un environnement pour vivre. 3. Il veut être pris en charge sur le plan sanitaire, et un manque qui est enregistré, qu'on le veuille ou pas, il doit être dit. Il veut être aussi pris en charge sur le plan de, c'est-à-dire sa présence dans cette société. Par exemple, il veut se marier, il veut ses besoins. Donc, c'est les points importants pour gérer ce dossier. Il faut passer directement, sans tabou, aux jeunes. C'est pas des questions, mais juste quelques détails. Oui, oui. Faites un bouquet de questions. برك باش نجاوبوا باسكو الافكار يروحوا. شوف احنا باش نكونوا صراحه احنا على مستوى وزاره الداخليه on était sincère ولا on est sincère sur la question. On est très sincère sur la question. D'ailleurs, on a travaillé sans tabou. On a invité tout le monde, y compris ceux qui peuvent même passer des messages entre guillemets critiques. On a accepté. Parce qu'il s'agit de notre jeunesse, il s'agit de la vie de nos jeunes. Deuxièmement, si vous avez suivi, le forum, tout le monde était présent, pratiquement. L'ensemble des ministères, les ministres directement concernés, ils étaient présents. كذلك هو هذه المسائل يسمع مباشرة هذه المشاكل. تكلمت على لو نيفو لوكال. احنا نتكلم لك على الاقل على الندوه هذه ولا لا رونكونتر.
لي ريسبونسابل لوكو ميم هما كانوا امبليكي اترافير سيت فيزيو كونفيرونس مباشره لي ولايه كامل يتبعوا فينا ويتبعوا كامل هاد لي ديسكسيون والملاحظات والانتقادات وكل شيء ينتبهوا له لأن المساله تهم كل المجتمع. الان كاين بعض المسائل اللي تكلمت عليها زميلي نقولوا انها مشاكل نروح نتكلموا على الصحه او نتكلموا على العمل، اكيد هي اشكاليات ومسائل تاع حكومه تاع برنامج لومبلوا يا دي بروغرام يا دي زاكتيفيتي فور ريكونيتر في لي زاني هذوما كومبيان دو بوست دومبلوا ايتي كري مي مازال هناك حاجه يا بوزوان ثاني اللي لازم يترقى ويكون اكبر. تكلمت على اللوجمون او كل هذه المشاكل هي مسائل حكوميه. كاين شيء كثير تم اسمح لي برك جو تيرمين برك سي فو بيرميتي خليه يكمل وبعد نجي انترفوني. S'il vous plaît. Laissez-le terminer son intervention, بعد نكمل. On lui a dit qu'on n'y peut rien. Pourquoi? Par Constantine, je vous le dis concrètement. On n'y peut rien. Pourquoi? Le jeune, une intervention neurochirurgicale, on lui a bien répondu. On n'y peut rien. Pourquoi, monsieur? Allez voir. معليش انا شخصيا معليش انا باش نبقاو في السياق معليش باش نبقاو حنا في سياقنا حنا نتكلم لك كوزاره الداخليه نتكلمك على مسائل اللي تخصنا مباشره ظاهره الحرقه. ما نقدرش نجاوبك على كل شيء ولكن هذا الشيء ما يمنعنيش باش نقول لك كمواطن وكمتابع انه ما تقدرش انت ولا انا ولا اي شخص فينا ينكر كل شيء اللي تحقق وكل شيء من هذه الانجازات. وهذا ماشي خطاب ديماغوجي ولا خطاب كاين شيء ولكن كاين صعوبات كاين نقائص وكل السلطات المعنيه سي سون دوفوار لازم تعالج هذه النقائص وتعالج هذه المشاكل. تكلمت على هذه الحاله هذا اعتقد السؤال يطرح من الاحسن على قطاع الصحه ولكن نجاوبك كمواطن انه هذه حاله كذلك انت كصحفي لازم تكون موضوعي وما تقدرش تقيس على حاله وتنسى ملايين الحالات اللي معالجه اذا صح هذا الكلام معناتها لازم كذلك احنا كذلك. وهذا هو الشيء اللي يخصنا حتى في ظاهره الحرقه. تكلمنا كثير على الجانب الاعلامي كذلك لازم تكون عندنا مسؤوليه ويكون عندنا وعي لانه احيانا بقصد او بغير قصد لما نتكلم على الحرقه لازم نحط في بالنا ونحط في راسنا هذه المسؤوليه لانه الامر يتعلق بحياه. كل كلمه نقولها كل تقدير نقدمه لازم نعرف باللي يتعلق بحياه. اليوم ماكش تهضر على ظاهره الهجره بصفه عامه وتنقل المواطنين بصفه عامه. اليوم تتكلم على شاب يوضعوه في الامباركاسيون اللي تكلم عليها السيد الوزير وما تكلمش عليها تخويفا او ترهيبا على شبكات اجراميه حقيقيه اللي راهي تخدم في لي زومباركاسيون دو فاسون ارتيزانال وبدون شروط سلامه وتبعت هذا الشباب في نص البحر في النص يضيع لانه عارف هذاك الشاب ما راحش يعاود يولي بشروط السلامه غايبه. همه الوحيد انه يركبوا في هذيك الامباركاسيون وينطلق. هذه الاشكاليات هذه اليوم هذا هو اليورجونس. نتكلم لك على هذا نتكلم لك كيفاش نتعاونوا باش نحسوا هذا الشباب. انت كصحفي وانا نوجه لك هذا السؤال انت كذلك صحفي تفهم وتشوف دورك في هذه المساله وين راهو المشاكل العامه كلنا مسؤولين عليها وكلنا لابد ان نخدم مع بعضنا حتى نعالجها. ولكن اليوم عندك حياه الانسان لازم تنقذه. هذا هو واش نقدر نقول لك هذه الاجابه. انا جو rejoins في لا كيستيون تاعك اللي تري امبورطونت اي بيرتينونت. جينيرالمون دون لي بروغرام دو ديفلوبمون في برامج التنميه احنا الكبار on focalise beaucoup plus sur les routes, sur l'électricité, le gaz qu'on alimente به et on considère que c'est important. الناس الكبار اللي يديروا الغاز في الدار والالكتريسيتي ولا الماء وعايش في الجبل يحس لا. Les jeunes aujourd'hui le besoin تاعهم ils ne cadrent pas avec ça. Ils le considèrent comme un acquis. هذا حاجه يقول لك قديمه. La demande تاعو elle est différente et je vous rejoins en matière du bien-être. Le bien-être, l'amélioration des services en direction des jeunes par rapport à la santé ou autre chose. Et la liberté aujourd'hui qui existe dans le pays. Vous savez que Internet, si ce médecin a condamné quelqu'un en lui disant qu'il n'y a pas de traitement pour toi, demain sur le net avec une tribune électronique, tout le monde va focaliser pour dire si Mohamed, vous n'avez pas le droit de faire ça. Donc c'est pour ça que j'ai parlé des TIC auparavant. Et la dame قبيله قالت كي نديروا هاد الفضاءات تاع الحوار وكذا جون يحتاج دي ريبونس كونكريت يحوس الملموس تقول لك تعطيني نقعد نتناقش بحال خير. اي او بوان وين كاين شفنا خلال 2018 دي اكسبرسيون ان بو اكستريم
يطلع فوق البلديه يحكم ليسونس يقول لك دوك نحرقوا ما عطيتنيش. Et le maire n'a pas à lui donner quoi que ce soit. Parfois le maire ما عندوش. باش نكونوا beaucoup plus concret. C'est pour ça que tout ce mécanisme, c'est d'assurer cet accompagnement pour qu'on n'aura pas l'extrémisme de comportement, que ce soit dans la mentalité et d'aller pour le harga, que ce soit dans واحد يحرق روحه ولا يقتل روحه ولا يدير حاجه في روحه. Et ça, on doit améliorer. Je reviens à la question de madame qui était importante. Comment on améliore le dialogue? خويا استقبلني هضر معايا وعلاش عطيت لهذا وما عطيتنيش انايا؟ علاش وانا وقتاش؟ قال كذا سي بون جو نوت هم كاع تيموان. دونك هاد لا ديموكراسي بارتيسيباتيف elle met tout le monde en témoin dans la participation. مش حاجه تخبى. ويا ويح اللي خرج عليها باسكو اللي خرج عليها يبان بلي هو راه جوست اون فاس سا بوبولاسيون. دونك تمشي اون باراليل مدام. اي لا كيستيون كو بالك سي عبد القادر يعاود يرجع عليها من بعد. Ou quand majoritaire dans la discussion, le rôle de la société civile, l'accompagnement, la médiation, le réseautage, le renforcement du corps de la société civile, mais حاجة مهمة ما نجوزوش عليها. راكم كاع خدامين الله يبارك هنا تقريبا القاعة نش فيها كاع لكم كونت. شكون ما يتذكرش النهار الأول اللي حل فيه كونت وجاه الصالير تاعو؟ سي لومبلوا. التوظيف هو الجزء الرئيسي اللي يعاود يرجع لا دينيتي تاع الإنسان. Surtout les jeunes. Oui, j'ouvre une parenthèse, madame, elle est importante. Peut-être je vais un peu balancer comme syndicaliste. J'en ai fait un peu auparavant. Société civile toujours. La valeur du travail. قيمة العمل. الأجر مقابل الجهد. Parfois 18 000 دينار 30 000 دينار ما تعمرش المخ تاع الإنسان، ما تقنعوش. يقول لك 30,000 دينار وقتاش نتزوج؟ جاي نخبي مليون في الشهر. شحال نقعد من سنة ولا أي كونطابيليزيها لك. كومبيان باباه لا يدير لافير كيما يقولوا لي جون تاعنا باللغه نهضر دوك دونك بليدواي واش هي لافير يورث ولا يدير افير يبدل الاورو ولا اي دون لو ريتوال كلاسيك تاعنا تاع واحد مواطن عادي خدام عنده كونت يستقبل الصالير تاعو وقتاش يبني حوالو. لا فالور دو ترافاي لازم نعاودوا نراجعوها في تصوري من حيث لو سالير كون دون اللي يكون موتيفون يكون محفز للانسان باش الكرامه تاعو تكون مربوطه به ويعاود يبني واقع روحه يتزوج ولا تتزوج اذا كانت مراه ولا راجل يدير دار يدير سياره يحلم يعيش لي راف ديالو. اي سا سي امبورطون سونز انتيغراسيون ايكونوميك نبقاو في نصف الطريق. لهذا تمشي مع بعض. الورشه الاقتصاديه كانت رقم 2 وقيله ولا رقم 1 رقم 2 وكانت فيها اكبر الخبراء سي ماسك الدنيا كل تخدم فيها افيك ان ديبا ديموكراتيك اوفر او ترانس اون فاس تو لي مينيستر. Et le ministre de l'Intérieur a dit aux gens اهضروا بكل حريه ما كاش واحد يحبس واحد ني بروتوكول ني rien du tout. Et ça a été un fond dans cette conférence. انا pour moi j'ai نقول باللي بدينا وصلنا للتشخيص الدياغنوستيك. Maintenant la deuxième étape de ce travail et les défis, le challenge, c'est les réponses. Et je rejoins madame, comment on va produire des réponses à travers tous ces mécanismes pour notre jeunesse qui se considère par des millions. عطانا ربي فرصة نكمل بها. هذه مليحة عليكم الكل. عطانا ربي une occasion. سبحان الله. في الأوروب يعانيوا من الفيسمون de la société. C'est-à-dire que les personnes اللي راهم على صناديق التقاعد أكثر من اللي جايين على سوق العمل. احنا عندنا حاجة اسمها لا فenêtre démographique. الديموغرافيا يسموها النافذه الديموغرافيه، اي القادمين على سوق الشغل والعطاء اكثر من الخارجين منه كاعباء على صناديق التقاعد والمعاشات. معناتها انت القطاع الاقتصادي راهم جايين ايادي جاهزه مكونه باش تخدم وتعاود تدخل فلوس. 11 millions et demi de jeunes sont dans le système de formation chaque dimanche que ربي يخلقوا في الارض. عندك 11 مليون ونص واحد شايدين الكراتب رايحين يقراو. Vous voyez un peu l'enjeu اللي رانا فيه. Donc c'est pour ça que j'ai dit au début qu'on parle de la ressource humaine. المقاربه تاعنا مش المعضله برك تاع الحرقه، فعلا المعضله تاع الحرقه نديروا لها اليات ونخدموا وكي تعاود الدوله والشعب يلقاو لها حلول. لكن لا ريسورس هيومان وقلت بلي عندنا 70,000 طبيب راه في اوروبا ولا في فرنسا والاف في كندا تاع الانفورماتيك الكترونيك. دونك لي ريسورس تاعنا لهم الان. Ça c'est important de focaliser sur ça et donner des réponses réelles. Merci monsieur Benbrahim. Oui. Monsieur Boulbina, oui, allez-y. Je suis vieux médecin périmé. Alors, premièrement, si le journaliste a le temps, il a fait le diagnostic. Deuxièmement, il est établi
que lorsqu'on veut noyer un problème, on crée des commissions. Donc, les commissions, c'est pas eux qui vont faire le diagnostic. Le diagnostic, il est populaire. N'importe quel Algérien a fait le diagnostic. Alors, j'attire votre attention. Sur d'abord un diagnostic qui est populaire. Nous avons reçu le président Chirac, des milliers de jeunes scandés visa. Il y a un bout français, il y a un bout de ça. جاء هولندا بهدلونا والدولة تاعنا بهدلتنا فيزا كيف جاء ماكرون في الرue العربي بن مهدي يا ان جون شاب قال له فيزا دار له ماكرون باسكو laisse dans tous les pays du monde on ne laisse pas les présidents se balader comme ça et participer à un débat populaire بهديلة تاع الجزائر قال له فيزا راح له ماكرون كوم سا قال له on y touffe et le président Macron qu'est-ce qu'il dit desserrez-vous le problème il est là donc j'attire votre attention vous ministère de l'Intérieur c'est ça le diagnostic n'importe quel Algérien a lâché il y a un diagnostic que j'aimerais que vous le fassiez dans l'avenir et là personnellement j'ai décidé de recruter le directeur général d'Aouja ce soir-là j'envoie au ministère de l'Intérieur un rapport circonstancié qui m'égoule la police parce que tout le monde est coupable je vous le dis comme l'État est coupable, la population est coupable, tout le monde est coupable et puis je vous pose une question nous sommes devenus malgré nous forcés et contraints de faire nous-mêmes la police pour les Européens. Et les Européens nous payent. Où sont les millions et les dizaines et les centaines de millions d'euros que l'Europe donne à la Tunisie, au Maroc et à l'Algérie? Pour verser des millions pour l'Algérie, pour prendre en charge les jeunes. Jamais. Vous faites non. معليش أستاذ معليش pour ne pas polémiquer. نجاوب مباشرة باش ما ندخلوش في نقاشات. معليش أستاذنا وأنت قلت في البداية بالعكس. احنا في السن تاعك نحترموا كل كلمه كل حرف تقولوا نستمعوا له باسهاب لانه هي تجربه هي الخبره هي كل شيء هذا ولكن صحح شيء برك فقط اولا لي مليون اللي تكلم عليهم اعتقد انه لازم تعاود تبحث شويه نوعا ما في موقف الجزائر في مساله تاع الهجره تبحث كثير لانه موقف الجزائر موقف مستقل وموقف مشرف وموقف يرفض اي تدخل اجنبي وانه الجزائر تساهم اي شيء في هذا القبيل وراك تعرف الضغوطات اللي تعرض لها الجزائر بسبب هذه المواقف لانه احنا نقولوا احنا الجزائريين نعالجوا امورنا بايدينا وبامكانياتنا بوسائلنا ما نستناوش غيرنا يمد لنا الوسائل باش نعالجوا مشاكلنا هذه اعتقد انه مهم تصحح فيها المعلومه نجاوبك شيء ثاني استاذ انه بالنسبه لي كوميسيون اللي تكلمت عليهم وكذلك ربما تسرعت في الحكم عليهم حنا اللجان هذه ماهيش بور فار لو كونستا اللي في les ateliers, le constat il est fait par les experts, par les scientifiques. Quand on touche un phénomène social, c'est les méthodes scientifiques et empiriques qui travaillent sur la question. C'est pas l'appréciation générale, c'est pas les déclarations politiques, c'est le scientifique qui vous donne les éléments de réponse réels pour la question. Là, le constat il a été fait de manière objective, de manière scientifique et de façon très ouverte et responsable. هذا حتى نجاوبك. Les commissions هذوما أستاذي راح يكون العمل تاعهم c'est la mise en œuvre des recommandations formulées lors des rencontres. هذا بصفة موجزة ونحترم كثير التدخل تاعك أستاذ. صح merci. Oui. Il y a le monsieur. Allez c'est. Donc Chérif Ali invité du forum. Et fidèle du forum. Si je peux me permettre, j'ai juste une précision à donner. L'argent
que vous avez donc évoqué là est donné aux pays qui ont accepté d'ouvrir des centres de rétention chez eux pour les migrants subsahariens. Chose que l'Algérie a toujours refusée. Quand même, vous avez applaudi la question, il faut applaudir la position de l'Algérie. Voilà. Et ça a été donc... معليش نكملوا على الحرقه استاذ باش نكونوا في اطارنا حرقه Laissez-moi votre email, dans les 24 heures, je vous dis que l'Algérie a reçu de l'argent, pas de façon directe. Ça reste, il y a M. Boulbina. Monsieur Boulbina, ça reste en dehors du phénomène de l'Harga, ça c'est une autre question. Oui. S'il vous plaît, les questions sur le phénomène de l'Harga, s'il vous plaît. J'avais 2 ou 3 questions comme ça, en vrac dans la tête. Sabhouni, si je les donne en ordre. C'est Ben Brahim, une intervention remarquable. Vous avez évoqué un concept, bon, au niveau des réseaux sociaux, etc. Il faut qu'on trouve des mentors. Non, maintenant, il n'y a pas de place pour le mentor. Il y a de place pour les influenceurs. Et les influenceurs, malheureusement, ça a été des chansonniers, etc. Donc, qui sont autant d'appels d'air pour les jeunes. Et puis ceux qui se filment, etc. Donc, c'est à ce niveau-là qu'il faut donc, essayer de placer nos influenceurs à nous, qui puissent à terme au moins demander aux jeunes de réfléchir avant de la retenue. Pour ce qui est de la communication institutionnelle, c'est vrai, il y a des faiblesses. Il y a des faiblesses. Chef du gouvernement, maintes reprises, dans les conclaves, le dernier conclave Ouali gouvernement, il les a pratiquement sommés de se rapprocher de la population, de s'ouvrir, etc. On le voit sur le terrain. À titre d'exemple, le Ouali Doran Barah, malheureusement, un de nos collègues photographes du quotidien Doran a péri en mer. Mais j'ai vu à la télévision que le Wali Doran était sur place. Et on a vu l'ADL, les ministres qui se déplacent. Je ne défends pas l'institution. Maintenant, les ministres, on a des pages Facebook. Le ministère de l'Habitat, j'ai vu l'Habitat, il communique maintenant pour le programme de ADL. C'est une bonne chose. C'est une bonne chose. Pour rester dans le centre qui nous préoccupe, je crois qu'on est arrivé à un point où il faut maintenant définir les concepts. Le harrag, ce n'est pas avec la caricature, malheureusement une caricature dramatique, mais ce n'est pas uniquement le harrag qui est flouka, la visa ou il Maintenant, le harga, sous toutes les formes. Des fois, elle est endogène parce qu'il y a des problèmes, les gens ils veulent partir avec le visa, ils en formation, ils regardent avec le harrag. الطبيب تانيك اللي يروح وكذا منا mais c'est une autre forme de harga qui est provoquée par la main de l'étranger, je dirais. 4000 médecins à qui on facilite sélectif à qui on facilite l'obtention du visa. C'est la main de l'étranger, à dire la main de l'étranger. Donc je ne vais pas m'étaler là-dessus. Donc il faut définir les concepts pour que les gens sachent. Il y a autre chose. Bon, c'est vrai, c'est un phénomène grave et gravissime qui touche les foyers, qui touche même les familles. Mais quand on revient aux chiffres, justement, tiens, les Marocains et les Tunisiens ont beaucoup plus de pertes que nous à ce niveau-là, au niveau de la Méditerranée. Ah si, madame. Oui, allez aux chiffres, vous verrez. Il y a les migrants subsahariens qui meurent comme Méditerranée parce qu'on est devenu un pays de transit, etc. Donc vous voyez, donc il faut un petit peu relativiser. Donc parmi les solutions, beaucoup a été évoqué. Bon, on a essayé d'apporter une solution judiciaire, juridique et culturelle, par le biais d'Amena. Est-ce qu'il y a un bilan à ce niveau-là? Bien sûr, ça a été fait. Non, mais est-ce qu'il y a un bilan? Bien sûr, un bilan. Ce qui m'a... un regard externe, là, ce qui m'a plu au niveau du ministère de l'Intérieur, c'est que le ministre de l'Intérieur, au lieu d'accabler les haragas, maintenant a mis le doigt sur les passeurs, où il a donné un chiffre qui ne doit pas passer inaperçu. Il y a plus de 100 affaires, de centaines, 200 affaires qui ont été enrôlées concernant les passeurs avec des peines maximum. Les influenceurs, les passeurs, etc., avec tous les sous-bassements. Ils fabriquent les mauvaises barbes, ils embauchent l'argent, etc. Le combat à venir. Le combat à venir. Les passeurs, d'accord? Il ne faut pas accabler le harak. Parce qu'en termes de chiffres, si on revient à le voter, c'est des victimes, c'est des drames maintenant. Mais c'est une proportion infime par rapport à ceux qui partent en masse, 4000 médecins, etc., formation. Donc il faut apporter des réponses adéquates. Merci. Ressources humaines. Une des réponses qui me semble adéquate, elle est ici. Je vous donne un exemple. La formation professionnelle. Il former des fois dans des filières
où ceux qui suivent le cursus ne trouvent pas à l'issue, il a le diplôme en poche, mais il ne trouve pas d'emploi. Pourquoi? Parce que jusqu'à présent, on n'a jamais voulu mettre en adéquation la formation et l'emploi. Voilà un enjeu. Dire l'adéquation formation-emploi. Former à l'hsab des besoins du secteur économique. D'accord? Former à l'hsab des besoins du secteur économique. La dernière intervention, pour ne pas abuser, etc., maintenant, elle est adressée au ministère de l'Intérieur. L'idée que je soumets, beaucoup, à l'approche de la campagne électorale à venir, beaucoup de partis politiques, beaucoup de candidats vont surfer sur ce phénomène-là. Ils vont le saisir pour faire dans la surenchère. Il faudrait donc, au niveau du ministère de l'Intérieur notamment, préparer déjà, anticiper et préparer déjà une contre-attaque. Beaucoup vont faire de ce phénomène de la Harga un programme électoral pour ajouter le Taïnabella, comme on dit du côté de Saint-Étienne. donc, à ce niveau-là, il faudrait que vous soyez offensif au niveau du ministère de l'Intérieur et vous préparez. Par quel biais, je ne sais pas, vous communiquez, etc. Non, le phénomène, il est plus ou moins maîtrisé chez nous. On l'a au moins identifié, donc ce n'est pas la peine de s'y renchérir, etc. Et j'en termine là. Merci beaucoup. Je réponds rapidement. Avant, si vous permettez. Vous permettez que je gère. Si vous permettez, je fais un petit commentaire. Monsieur Zargaz va répondre. Mais je vais répondre de manière très brève. Et je termine par la dernière remarque et la question. D'abord, il faut rappeler que l'acte politique il est libre. Le politique s'exprime de façon très libre et on n'a pas à mettre des... Je termine. On a déjà... Non, pour rappeler, il faut rappeler que الفعل السياسي هي الحريه، راه يتكلم اكيد عنده مسؤوليه، كاين امور قانونيه ولكن في التعبير في الافكار عنده حريه، ولكن حنا اون انتيسيبي. دابور نعاود نقولوا لو ديسكور دو مينيستر وين الى في ان بتي باساج بارابور سو ديسكور وين حنا الميساج اللي حبينا نفوتوه ما نقولوش قال واش لازم تقول واش ما لازمش تقول. حنا في بلد ديمقراطي وفي بلد الحريات. حنا نقول لك انه لما انت سياسي فنان او رجل في الاعلام لما تتكلم في مساله الحرقه لازم تعرف باللي انه كاين حياه او موت تاع انسان. كاين حياه او موت تاع انسان. هذه المسؤوليه اللي هذه الشيء الوحيد اللي يقدر كل واحد الضمير تاعو. لما نقول لك انت لما كلامك تطلع على منبر اعلامي تكون سياسي او غير سياسي ومن خلال الخطاب تاعك تحرض الشباب على هذوما على هذا الفعل لاك حرقه، عرف انك تدفع في شباب للموت. تدفع في شباب الموت. وعلاش؟ وهنا نعاود نولي المساله اللي تكلمت عليها الثانيه هي لي باسور. حنا في سياستنا على مستوى وزاره الداخليه الامور مركزه اساسيا على لي باسور. حنا بالنسبه لنا هذاك الشاب اللي يحرق هو ضحيه لمجموعه من العوامل واهم ضحيه لهذا لي باسور. لهذا سياستنا مركزه على هاد المهربين وعلى هاد الشبكات وين المجتمع لازم يفهم انه كاين عمل مخطط وشبكات حقيقيه وفعليه. لما نتكلم لك على 200 قضيه نتاع شبكات ماهوش عدد قليل، معناتها كاين ناس راهي تسترزق على ارواح هاد الشباب هذو. لما نتكلم لك على ناس تخدم في دي زومباركاسيون دو فاسون ارتيزانال وبلا ريزين وبلاش طرق امنه، ليسونسيال يعطي له حاجه يركب فيها ويخرج وفي نص الطريق يضيع. هاد الشباب لازم يفهم هاد الشيء. الناس راهي تعيش على حياتهم، وهذا سي با دو لا ديماغوجي. هذه دي ميساج ربما المصالح الامنيه هي اللي توصلت ليها، ولكن لازم هذه المعلومات توصل كذلك للمجتمع. لما نقول لك المجتمع لازم يعرف انه كاين شبكات، كاين صفحات وتكلم عليها الوزير، وكان يقصد الناس اللي تسترزق عن طريق الفيسبوك. هاد الشبكات ناس مهربين عندهم صفحات اللي فيها اغراء للحرقه ويقعد يصطاد في هاد الشباب اترافير دي فوتو يبيبلي دي فوتو نتاع البنات تاع الناس اللي وصلت والبروغرام ثاني لي ديبلاسمون. هادو ما دي فيريتي احيانا كما نقولوا معلومات تألم شويه، ولكن هذه الحقيقه الناس لازم تعرفها. كاين ناس راهي وراء هاد الصفحات. ولما قال السيد الوزير انا نعملوا ونحاربوا في هاد الصفحات ماهوش نحاربوا في الفيسبوك وريزو سوسيو هو واقع اجتماعي نتعاملوا فيه ايجابياته كثيره وفيه بعض السلبيات. حنا نتعاملوا مع الناس اللي تستغل هذه الصفحات وإيفيكتيفمون لي زادمينستراتور دي باج اللي تكلم عليهم الوزير اونتيتي ايدونتيفيي اي لا بروسيدور جوديسيال على رونكونتر ايتي اونغاجي. وهذا من حقنا ومن حق السلطات العموميه ان تحمي ابناء الوطن. هذا ما فيهش مشكل.
Oui. تكلمت لي على لو بيلون وقلت لك انه لو بيلون a été fait et le bilan تاع الخطاب هذا الاجراءات الامنيه والخطاب كما تكلمت عليه كولتوال a été fait. احنا نقولوا انه الخطاب الديني مهم جدا ولكن لابد انه يكون خطاب ديني يتماشى مع الواقع المجتمع مع الواقع يتماشى مع الشباب كذلك. اليوم الاجراءات الامنيه ما نقولوش ما تكفيش ولكن وحدها ما تكفيش اليوم نتكلم على قضيه قلت c'est une question sociétale qui لازم لها l'apport et la contribution de tout le monde. Merci beaucoup. On va peut-être prendre une dernière question. Oui, تفضل. Le micro il est là. Vous voulez intervenir? Salam alaikum. Oui. Après, juste après monsieur. Oui. En deux mots, salam alaikum. ياسين بخير مستشار سيد وزير الداخليه. فقط حبيت توضيح على باش الميكرو هذا. حبيت توضيح. اولا تكلم الاستاذ وتكلم الصحفي على قضيه التشخيص. قال لك كل واحد يقدر يشخص بينما وزاره الداخليه اتخذت بعد ما انه كل الناس قادره تشخص. وزاره الداخليه والله الجهات العموميه والجهات يعني الاطراف الرسميه اتهمت على انها لم يعني تلوي بدلوها في هذا الموضوع. باش انا نعطي توضيح فقط على بعض النقاط التي تم التطرق لها. وزاره الداخليه ارتأت انه تروح للموضوع هذا باي عقده، والدليل انه عملنا اكثر من 9 اجتماعات فيما يتعلق بظاهره الحرقه. والدليل الاخر انه وانا رايح المسؤوليه مهمه جدا رايح نلقيها على عاتقنا احنا كاطارات وكمسؤولين وخاصه كصحفيين رايح نتكلم عليها من بعد. السيد وزير الداخليه قال اولا لابد ادراج واشراك كل المعنيين في القضيه. تحدثت على قضيه المخاطبه للشباب قال فوالا قلنا له الشباب قلنا له الحراقين قلنا له المعنيين قلنا له. وبالتالي اللي لاحظ في لي زاتولي في الورشات اللي درناهم كانوا كل ممثلي اطياف المجتمع المدني وممثلي الهيئات الرسميه. والدليل على انه الحكومه كانت حاضره ب4 وزراء. ولكن لما نتكلم عن التشخيص دائما الاتهامات وهنا نروح للمسؤوليه المهمه تتهم فيها الاطراف الرسميه وكانه الظاهره هذه الاطراف الجهات الرسميه والمؤسسات العموميه هي اللي راهي غالقه باش ما ترمى مسؤوليه ظاهره الحرقه. انا نحب هذه المعلومه تتبعوني فيها. ربما مسؤوليه ظاهره الحرقه نلقيها على شيئين، يا اما المؤسسات الرسميه واما كل الظواهر الاجتماعيه الاخرى. وكانه الظواهر الاجتماعيه الاخرى حاله مريض لم يتم معالجته بطريقه جيده، واحد دار اكسيدون في لوطوروت، واحد طاح في حاسي، ولا هو العامل الاساسي لظاهره الحرقه. ولكن لما نرجعوا لبعضنا بعض شويه ظاهره الجزائر هي الجنه الموعوده ماهيش العكس. يعني لما العديد من الدول اللي الناس راهي تشوف فيها باللي تروح لها على اساس انها الجنه الموعوده، العكس تماما. الجزائر مستواها المعيشي وظروفها الامنيه احسن بكثير من العديد للدول اللي هي اليوم وجهه. النقطه الثانيه وراه دور، يعني انا اتساءل باعتباري اعلامي قبل كل شيء، الدور الاساسي بعد هذا الظواهر هو الدور الاعلامي، دور الصحفي. وانتم شفتوا في الورشات المداخلات لبعض المختصين ربما الاعلامي عن غير قصد يلقى روحه يسوق للظاهره بعكس تماما كيف يعالج الظاهره. وهذه نقطة مهمة لازم احنا كاعلاميين نعرفوا، لانه عندنا دبلوم احنا كصحفيين ونعالجوا العديد من الظواهر الاخرى. وللاسف ظاهرة الحرقة دائما يتم معالجتها وكانه مدعم للحراق. والفضاء الازرق حبينا ولا كرهنا هو مجال اخر من الاعلام، مجال يضاف الى المجال الاعلامي السمعي والبصري والمقروء. وبالتالي الصحفي مسؤوليته والله مسؤوليته كبيرة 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 جدا في هذا الموضوع. شكرا. Saha, merci. C'est bon? Oui, allez-y. Je vais juste réagir à ce que disait M. Benaïssa par rapport aux jeunes quand ils arrivent là-bas. Bon, on sait que c'est un problème international, c'est un phénomène international, c'est pas propre à l'Algérie. Est-ce que le ministère de l'Intérieur ou là, les autorités algériennes ont pensé à suivre les jeunes une fois arrivés là-bas? Est-ce que vous connaissez leur situation? Est-ce que vous avez fait est-ce que vous les avez approchés? Est-ce qu'il y a des accords entre l'Algérie et les pays où les jeunes pour pouvoir connaître leur situation? C'est peut-être quand on sait que ces jeunes sont ou bien désespérés une fois arrivés là-bas, ou bien intégrés dans des gangs, c'est peut-être une image qui va encourager les jeunes à ne pas partir quand ils voient la situation des jeunes. Est-ce qu'il y a un travail dans ce sens? Voilà, d'abord il faut préciser que nous parlons de la compétence de chaque secteur. Notre compétence elle est limitée
حدودنا في مجالنا كوزاره الداخليه على المستوى المحلي، ولكن المساله عندها سون برولونجمون وي ابسوليومون على الاكستيريور. وهنا وزاره الخارجيه عن طريق لو بوست كونسولا راهم يتبعوا في المساله. انا نعطي لك فقط شيء اخر، انه اترافير لي زيتود سيونتيفيك اللي جبناهم في تحضير الملف هذا يافي une étude très importante تاع البروفيسور ميزات وين هو il a fait la déconstruction du processus حتى l'arrivée. Oui. وين il a donné des conclusions, il a fait un travail scientifique. Oui. وحنا on s'est basé قلناها في البدايه، حنا on s'est basé sur cette approche scientifique sur la question. Il nous a donné beaucoup d'éléments de réponse, beaucoup de pistes اللي نخدموا بهم حاليا على مستوى وزاره الداخليه. نعطيك مثال فقط على مستوى الحاله هذه. حنا في الورشه كان معنا بعض الشباب اللي داروا المغامره، كلمه فقط قالها لي احد الشباب، قال لي انا كي وصلت لتما قعدت ما لقيت شيء، قال الامل تاعي كيفاش نقدر برك نعاود نولي للوطن. حنا جوستومون هذا لو طرافاي كان يخصنا شويه حتى نكملوه باش نعطيوه قراءه شامله للمساله هذه. اليوم ان شاء الله مع وزاره الخارجيه ومع الخبراء اللي يخدموا في لا كيستيون هذه ان شاء الله نحضروا ورقه واضحه بالنسبه لهذا الموضوع ان شاء الله. Merci. Je peux ajouter quelque chose? Oui. Je pense sur le côté de la société civile, on a pris en charge un élément fondamental qui est le réseautage avec les ONG au niveau international, qui travaillent dans le côté humanitaire et qui travaillent également de l'autre côté. Donc il faudra également construire un pont de relation entre la société civile algérienne et ces associations, justement pour renforcer la protection et les victimes, parce que parfois on consomme l'événement, mais après, qu'est-ce qui va se passer pour les victimes, les familles, et y compris ces jeunes. On a mis une recommandation pour la réparation psychologique et sociale de ces jeunes. Quand je dis psychologique, il y a des gens qui souffrent parfois, donc certains centres, de certains comportements, etc. Et quand ils reviennent, ils n'ont aucune structure, aucune personne qui les accompagne. Donc on a soulevé ce problème sur le côté, si vous voulez, communautaire et sociétal. Merci, Saha. Oui, allez-y, monsieur. Ce sera peut-être la dernière question, Saha. C'est le journal Reporter. أنا ماذا بيا نعرف على مستوى وزارة الداخلية هل هناك خط بياني يفسر الارتفاع والانخفاض الموجود في الظاهرة على مر السنوات؟ أنا أعتقد أن هذا أمر مهم، لأن التفسير العلمي يعتمد على مثل هذا الخط البياني. D'autant plus que la question est très épineuse. أنا جاي أبروشي un expert international يتكلم على حوالي 10,000 جزائري موجود في السجون عربية وأجنبية من الذين خسروا المغامرة، لم يستطيعوا الوصول. Donc la question elle est épineuse non seulement par rapport aux jeunes que les services de sécurité algériens interpellent ici à l'intérieur du pays, mais il y a aussi d'autres jeunes qui sont dans des pays arabes et dans des pays européens مع التركيز على أهمية الخط البياني هذايا qui permet une explication scientifique. بارك الله فيك. انا نقدر ننطبق كانه بالنسبه لقراءه المساله الحرقه بشكل خاص، نتكلمك على مستوى الحكومه بشكل عام وعلى مستوى وزاره الداخليه. المعطيات متوفره وعندنا une lecture très claire de l'évolution de la courbe et l'évolution du phénomène à travers au moins depuis 2000 l'an 2000 وين حنا بدات المؤشرات الاولى للظاهره 2005 ارتفعت الظاهره ثم انخفضت 2017 براتيكمون سيتي لو بيك اون 2018 اي با شوف اون 2018 عكس ما يروج له 2018 يا اون ريغريسيون نتاع لو فينومين بارابور 2017. هذه نطبقك فيها من الناحيه هذه. بالنسبه للجانب الخارجي نقول لك انه هذه كانت تم مباشره على مستوى الحكومه وتم اقتراحها. احنا نؤمن اليوم انه ظاهره الحرقه اصبحت مساله معقده، اصبح فيها كثير من المسائل. هذا اليوم فكروا انه تكون اقترحوا على مستوى الهيئه ويافي ديجا اون اورينتاسيون دو مسيو البريمي مينيستر pour mettre en place une instance nationale pour le phénomène migratoire. اليوم ظاهره الحرقه خلاص ظاهره اجتماعيه لازم لها معالجه مستدامه في الوقت، وبالتالي ما تقدرش تعالجها الا من خلال وضع الاليات هذه الضروريه. ماهوش باش تكري دي انستونس، ولكن باش تعالج اشكاليه مثل هذه لازم لك الادوات الكامله طول السنه لمعالجتها. اعتقد من خلال هذه الندوه، من خلال اشراك الجميع، هي مقاربه شامله اننا نعمل كلنا مع بعض. وهذه نختم بها كلامي، انه الحرقه مساله تخصنا كلنا، ولابد انه نتوقف عن انه كل واحد يحمل الطرف الاخر المسؤوليه، بقدر ما انه نتوقف ونديروا لحظه نقولوا كل واحد فينا
ما هي مسؤوليته وما هو الشيء اللي يقدر يقدمه باش نساهموا في معالجة هذه المسألة اقتصاديا اجتماعيا ثقافيا تربويا. شكرا لكم. Merci. Monsieur Ben Baran, vous avez un mot de la fin? أنا بالنسبة لي مدام ما بريوكيباسيون ماجور سي كومون كونستروير ليسبوار النفسية تاع الجماعة كيفاش نبنيو الأمل ونحيو اليأس باسكو اليأس هو اللي يغلب على الناس باش ياخذوا قرارات مثل هذه باش يعاودوا يمشيو للبحر وخطاب التيئيس أيضا دونك يا بارفوا ان ديسكور تاع اللي يخلي الانسان ما يقدرش يقرا صفحه ما يقدرش يحل الفيسبوك تاعو خاطر يلقاها كاع ماهيش ايجابيه يولي الجون هذاك ماهوش كيما اللي عنده اون ماتوريتي اللي فات على دي زيكسبيريونس كبير في العمر واحد جون جاي للحياه دونك سي اون بارتيسيب توس بور كريي ليسبوار عند لي جون تاعنا ومن بعد لو كونتكست بوليتيك ولا سوسيال ولا ايكونوميك سي دي كولوار اللي كل واحد عنده فيهم المكتوب ديالو. بالنسبه لنا سي امبورطون دو فوكاليزي اي اكومباني لي جون et cette initiative du ministère de l'Intérieur, j'y crois beaucoup. Et j'adhère dans un sens pour la société civile au niveau des 48 wilayas. Attends maintenant, et les retours, le feedback. Il y a beaucoup de gens qui appellent, ils disent donc maintenant le renforcement de capacité, l'accessibilité des associations. Il y a un élément c'est l'accessibilité des jeunes pour les structures. كيفاش stade à 17h le jeune ما يقدرش يدخل غير certaines associations. C'est pas normal. انا ولدي نحب راه 17 نكمل الخدمه نروح نجري معاه يقول لي نو سا سي ان كرينو ريزيرفي بور اكس لي بيسين les maisons de jeunes à 17h ça ferme. On doit réformer tout ça pour donner de l'accessibilité aux jeunes et dans cette accessibilité on va œuvrer, travailler, accompagner, mentors au niveau local et influenceurs au niveau d'internet. Bien. Même booster même. Bien, merci beaucoup messieurs pour vos interventions très intéressantes et pour toutes les informations que vous nous avez fournies. Merci mes collègues journalistes, merci à nos invités. Merci à vous, madame. Merci à vous. J'espère qu'on était quand même...